እግዚአብሔር ምእማን ምድሓነይ ካብ ኣምላኽ እዩ ዝመፅ እሞ ኣነ ንኡ ጥራይ የሃድየ ዝፅበ ዘለኹ ከውሐይን ምድሓነይን እምባይን ንሱ ጥራይ እዩ ፈፂመ ኣይክናወፅን እየ ከም ዝቐነነ ግድግዳን ክወድቕ ከም ዝቐርበ መንደቕኖ ዝኾነ ሰብኣይሲ ክሳዕ መዓሲኹም ኩልኹም ሓቢርኩም ከተጥቅዕዎ ትደልዩ ካብ መንበር ክብሩ ከተውርድዎ ትባላሓቱ ሓሶት ምዝራባህ ይብለኩም ብኣፍኩም ትምርቑ ብልብኹም ግና ትረግሙ እናበለ እግዚኣብሔር ኣምላኽ እዩ ዘምረልና ስለ መዝሙሩ እግዚኣብሔር ኣምላኽ ዝኸበረን ዝተመስገነን ይኹን ልበ ኣምላኽ ቅዱስ ዳዊት ነዚ መዝሙር እዚ ዝዘመረ ሱ እዩ እሞ በረከቱ እግዚኣብሔር ኣምላኽ ይዓድለና በረከቱ ይዓድለና ኣሜን። ከውሐይን ምድሓነይን እምባየን ሲ እሱ እግዚኣብሔር ጥራይ እዩ ይብለና እምባና ከውሕና ምድሓኒና ጸጊዕና መንጥራዩ ንዓና እምባና ሰብ ኣይኮነን እዩ እምባና ሓደ ንእሽቶ ጎቦ ኣይኮነን እዩ ንዓና ከውሕናን እምባናን መኸወል ኢናን መንጥራዩ እግዚኣብሔር ኣምላኽ እዩ። እግዚኣብሔር ኣምላኽ ሃይማኖትና ጥራያ ሃይማኖትና ካብ ሰይጣን ተጸጊዕና እናሃድመላ እያ እምባና እያ ሃይማኖትና ንዓይን ንዓኹምን ካብ መናፍቓን እንከላኸለልና እምባና እያ ቤተ ክርስቲያን ካብ ካልኦት ቤተ ጣዖታትን ናይ ሓሶት ኣምልኮ ካብ ዝፍፀመሉ ኣባይትን እትበልፅ ንሳ እምባና እያ ከውልና እያ ንሳ ጥራ እያ ከውልና እግዚኣብሔር ኣምላክ ካብ ቤቶ ኣጢና ካብ ቤቶ ጣዖታት ንዘለዉ ብቅዱስ ቤተ ክርስቲያን ናገርና ተኸዊልና ክንድሕልና ቲ ቅዱስ ፍቓድ ይኹነልና ካብዚ መንፈቁ ድማ ትኽክለኛ ትምህርቲ ቅዱስ ቤተ ክርስቲያን ወሲድና ካብ ምንፍቅና ማለት ካብ ጥርጠራ ፍጹም እምነት ሒዝና ንዑ ክንፅበ እግዚኣብሔር ኣምላክ ከውሕናን ምድሓናን እሞ ንዘለኣለም መፃእ መድሓኒና ይኹነልና ንዘለኣለም መድሕና ይኹን ኣሜን። ራይ ንሎሚ እንመሃሮ ከም ፍቓድ እግዚኣብሔር ኣምላክ ድማ ምስጢረ ክህነት እዩ ዝብል ምስጢረ ክህነት ኣብዚ ሓለፈ ጀሚርናዮ ካብ ዘለና ሸውዓተ ምስጢራት ቤተ ክርስቲያን ኣለውና። ብመጀመርያ ኣብ ቤተ ክርስቲያን ዝፍፀም ምስጢር እንታይ እዩ ዝበሃል? ምስጢረ ጥምቀት እዩ። ምስጢረ ጥምቀት ትኽክለኛ ንቤተ ክርስቲያን መፅኡ ዝወስዶ ቀዳመይቲ ምስጢር ምስጢረ ጥምቀት እያ። ብመጀመርያ ወዲ መን ክንከውን ኣለና ማለት እዩ? ደቂ መን ኢና ክንከውን ዝግባእ? ደቂ ስላሴ ማለት ደቂ ስላሴ ወዲ ኣብ ኣርባዓ መዓልቲ ደቂ ኣማንያን ማለት እዩ። ንሕና ኣቦታትናን ኣዴታትናን ዝኣምኑ ስለ ዝኾኑ ደቆም ደቂ ተባዕት ኩሉ ግዜ ደቂ ክንደና ድማ ደቂ ኣርባዓ ደቂ ኣንስትዮ ድማ ደቂ ክንደይ ይጥመቓ? ኣብ 80 መዓልተን ማለት እዩ። ካልኦት ኣቦታቶምን ኣዴታቶምን ሃይማኖት ዘይነበሮም ንመጀመርያ ግዜ መፂኦም ኦርቶዶክስ ተዋህዶ ሃይማኖት ክጥመቁ ኮይኖም ግና እንታይ እዩ ዘድልዮም? ብመጀመርያ ትምህርቲ ይወሃቦም ዝተምሃርዎ ኣሚኖም ተቐቢሎም ሞት ኮይኖም ንጥምቀት ፈቓደኛታት ኮይኖም እንታይ ይግበረሎም? ድሕርዩ ጥምቀት ይፍፀመሎም ማለት እዩ። ብመጀመርያ ግን እንታይ ክገብሩ ዘለዎ? ካኣምኑን ትምህርቲ ሃይማኖት ድማ እንታይ ክገብሩ ኣለዎም? ክመሃሩ ኣለዎም ማለት እዩ። ክመሃሩ ኣለዎም። ስለዚ ዘይኣማንያን ትምህርተ ጥምቀት ክንምህርን ክነስተምህርን ከለና እንታይ ኢና ክንገብር ዝግባአና? ብመጀመርያ ስለ ጥምቀት ጥቕሙ ዘይተጠመቐ ከዓ ጉድኣቱ ኢና ንነግሮም። ነዚ ጥቕሙ ተረድዮም እንድሕር ድኣ ክንጥመቕ ፈቓደኛታትን ኣይሎምና ኣሚኖም እንታ ክንገብሮም ንኽእል ኢና? ናብ ቤተ ክርስቲያን ንምፅኦም። ኣብ ቤተ ክርስቲያን ድማ መን የጠምቕዎም? ቅዱሳት ኣቦታትና ዓይነተ እግዚኣብሔር ዝተሰመዩ ካህናት ማለት እዩ። ስለዚ ብመጀመርያ እትፍፀም ምስጢር ምስጢረ ጥምቀት ትበሃል። እዚኣ ናይ እግዚኣብሔር ውሉዳን ንምዃን እንታይ ትገብረልና ፀጋ እያ? እተውህበና ሓንቲ ፀጋ ወይ ሓንቲ ሃብተ መንፈስ ቅዱስ እያ። ብካልኣይ ድማ ለድሕሪ ጥምቀት ከይፈለኻ ዝፍፀም ኣብ ቅዱስ ቤተ ክርስትያንና እንታይ ዝበሃል? ምስጢረ ሜሮን ቀጥታ ኣብ ኣፍ ደገ ቤተ ክርስቲያን ወይ ድማ ኣብ ደገ ሰላም ቤተ ክርስቲያን ጥምቀት ተፈፂሙልና ሜሮን ተቐቢእና ኣበይ ድማ ንኣቱ? ኣብ ኣፀደ ቤተ ክርስቲያን ውስጢ ኣቲና ኣብ ቅዱስተ ቅዱሳን እንታይ ኢና ንቕበል? ምስጢሮ ቁርባን ንፍፅም ወይ ድማ ቅዱስ ቁርባን ቅዱስ ስጉኡን ክቡር ደሙን ናይ ወልደ ኣብ ወልደ ማርያም ንቕበል ማለት እዩ። ድሕሪ እዚ እንታይ እዩ ዝፍፀመልና? ድሕሪዚ ወለድና ወሲዶም ይዕብዩና እዮም ማለት እዩ። ሸውዓተ ዓመት ምሉእ እቲ ቁርባን ኣብ ኣርባዓን ደቂ ተባዕትዮ ከምኡ ድማ ደቂ ኣንስትዮ ከዓ ኣብ 80 መዓልቲ እንታይ እናገበርካ እዩ ዝኽየድ? ከየቋረፅካ እናወሰድካ እዩ ዝፅናሕ ክሳብ ሸውዓተ ዓመትና ማለት ሸውዓተ ዓመት ምስ መላእና ግና እንታይ ንጅምር ኢና? ንሕና እንታይ ኢና ንጅምር? ናይ ሓሳብ ሓጢያ እንታይ ንጅምር ኢና? ብሓሳብና ክፉእ ሓሳብ ንጅምር ስለ ዝኾንና እንታይ የድልየና እዩ? ንስሓ ምስጢረ ንስሓ ሽዑ እንታይ ንገብር ማለት እዩ?
نجمرو مالت كابدك شو عات عمت ابن آدم كندي عمتو يزو دقه أشو عات عمتو مالت جنت كابز أتو أشو عي عمتو تاجرو تزاد زي أبشر كفرس كيلو أنا نسقم دما أم مدري بقبير بقبر مالتيو تخكل إني حما مقبار نجمرو اللي معاسيو لك شو عات عمتنا أي مالتيو ساب كندي زيجنا نسحان تاجي قبرنيو قبير حاتي أصل زي بلو نسحاي في قدرني بولو دوجنا تاجي لو ويت هزان أبتحت ولدو أبوضاتو نبونا دين زلوه ما قات نفسين تاي قبريو اتووي مالدي موت كال إذ مسالة خدات مخلو من يزفرحو أبا نفسين هاي بون نايو ديون مالدي نعود من تايو سلزخوني أبات نفسو سلزخوني مالدي كازين الحري إذا هير عملاك كم زفقرو بدنقل النقوص ونحو ديكو الناس تقبلي كاول ما نام معرفت هنا تبتحد من تايو فتصمرلو كهنتي فتصمرلو كهنت كهنت قال دمنا أقدس بيت كريستيان كله علم بزي يقدس حمام مزحمم كأن تاي فتصم مستيرك إن ديل نفتصم كا نمؤمنان كاب حمامهم حمام سجان حمام نفسن كاب حقياتن كم دمنا كاب دوي سجان كاب حمام سجان يفوسو مالتيو حج دمنا نلوم من نري أخا أنت عايز بليو مستيرك هنات مستيرك هنات مستيرك هنات مالت مستيرك هنات مالت أتتا مالتيو مسيرة كهنت مالت نايم سارن نايم مفتحن سلطان تنقر عباي مستيريا مستيريا مسيرة كهنت انتايا مستيريا انتاي سلطة خونيو نايم سارن نايم مفتحن هاب تسجد هاب تمنفس قدوس وهبت منفس قدوس زلو عباي مستيرينيا سلازي مستيرة كهنت مالت نايم مفتح كم أدم ما نايم إسار أم مدرن نايم إسار أفسماي دم ما نايم إسار أم مدرن نايم مفتح كم أدم ما أفسماي نايم مفتح زل لو وصلت عن تيات بال مسترك هنا تيات بال مسترك هنا تيات بال كل سب كل سب نايم مفتحن نايم إسارن سلطان ملقطة هوي سلطان هنا يبلوني يبلوني كل سب كم زي يبلوني ويبلون سلازي كهنت مع الدماء كهنت مع الدماء فكهنة هذا نيجز قامقى نيجز قال زوج أخوين تاي مالتيو تسينة كهن كوني أقل جل مالتيو كهن تسينة أقل جل قوم الدماء حارية مالتيو فكهنة مالت كهنت مالتيو قريت عم سلازي كهنت مالت تكهنة كابز بالنايق إز قال عربين إبراهيم ولا تكهنة في زبال سلزي تكهنة كابز بالنايق إز قال هو تقولون تاي مالتي ترجم كهنة مالت تتبايلو أقل قلة ويد ما قل قالوا كهنة حارة تمر كهن تسيم مالتي كهن تسيم مالتي سلزي نلومد ما كم فقدك زاهر عملة أب كهنة سلست درجات عتالو أب كهنة تندي درجات لو ثلاثة درجات هالو بمجمريا دي قلنا بخلاي كهنات بعلا ثالث هاي دمّا بسنا مالتي بسنا زين ثلاثة يا نايم ثاي درجات هاي ناي كهنات درجات هاي ناي كهنات درجات هاي كهنات نموسى دي قلنا عن كي تسلم كان ثاي يلني أنا كهني ما بالي يلني أي كألني كم أي تقدرني إذا بيرون كم في قبر أهلني سلازي ديقنا تسيم دحري كهنه دحري دما دحر دع بدنقلنا كهنه تقبلنا مالتيو انتينا نوسد دحريو قومس ابيسكوبس نا ببسنا نبصح مالتيو حراي ناب ديقنا بتقدام يجرجانا كهنه انتينا بمجمريا ديقنا نبصح مسئلا ديقنا مخان يلن مسئلا انت مخان يلن ديقنا مخان يلن دياقون زبحال سي كما يزبليو تيلنا بزح نجرح زماله يبي أكون زبال. بمجمريا أرهاوي هو هات حلف كل اللغة. نبي كريستيان بيه مقدس عاد أون كفاحة المجار الجانا مخان تاير ليو ننوح زمنه تقل قل كل اللغة عاد أون كفاحة كوين. أبيت مقدس متحفت زقرب بيت مقدس زقري نقول ساعات سأل كابنا بالناجر زم حدر ننوح زي تايز قبر كخون اللغة بتعجستن بتجهاتن فلت كخون كل اللغة. مسئل كاري قلنا مشان يلن
سلازي دحري أرهاوي هو هات وين كفاتي أفدق جمالتي أي بيت المقدس عطاون كفاتنا أفدق جمالة أرهاوي هو هات مالت دحريو أنا أغسط زبهال علينا أنا أغسط مالت عن بابي متحفت مالتي ما يكون تسري كرسيانا متحفتي متحفت تصولوت متحفت تصوم متحفت نسحا متحفت سنكرا سنكسار قد لك قدسان تأمر قدسان ثمانيا حدن أسرى قدسات متحفت زلب تايز بهال يزيد ما أنا أغسطي بهال أنا أغسط كي بسحة متحفت كي نببه يقولنا مش أنا قدس بيت كريستيان تايو كل كلي كل كل جزت على الوه جزت جزت على الوه صباح نقول يقولنا مستسيمين سيمين نمأمن عن زد ناقر نمأمن عن شيط أن تقول تايو مالتيو كان مجمر يعني يقولنا زد عن تاين برا مالتيو أين برا لي مالتيو أين برا بمجمر يعني أنا يقولنا نكهنا زحرس منيو نكهنات اللي يقولنا زمرت زشيم منيو ناي شمت ناي نكسنت وهابي كهنت وهابي ريكنا وهابي تقع كله منيو اكزيابير عملها اكزيابير عملها فيه سلازي ريكنا نمشا تاين تاين بليوم ارهاوي هوها انا بستس مزمر مزمرن دحرزي تاي هون نفكر يا قوانتا بهيلو كاتتا قبرا ريكنا تمهيرو ريكنا يسير أقدس بيت كريستيانا أبوداتنا هارياتن كم بود ما نبيات دم ما بمثال يلزم سفرنا زيايا دي كنا زيايا دي كنا زيايا بخال أي درجة دم ما أب كهنت كلا أي درجة أنت هين أي لايو كهن زبال درجة أنت هاي بعلو كهنت كهنت أنت هايو هذا كامن أي كهنت درجة يوم على تيو كهنت دم ما بخال التنقرات يوصل لما جمريا ዲያቆን እንታይ ዝኸውን ብድንግሉ ዲቁና ይወስድ ብድንግሉ ዲቁና ይወስድ ዲቁና ይስየም ማለት እዩ ኣብ ቅዱስ ቤተ ክርስቲያንና ምእመናን ዝብልዎ ኩሉና ማልእ ዝኸይድ እዩ ንምእመናን ኣፍ ኣፎም ዝምልስ ዝፀርፍ ዝቃወም ተኮይኑ ዲቁና እንታይ ይግበረን እዩ ብፍፅም ዲቁና ይምልኮተን እዩ ኣይምልኮቶን ዲያቆን ዝበሃል ከምዚ ኣይኮነን እዩ መንፈስ እግዚኣብሔር ዝመልኦ ንምእመናን ብትሕትና ዘገልግል ምእመናን ድማ ንዕኡ ብትሕትና እንታይ ዝገብርዎ እዩ ዝእዘዝዎ እዩ እምበር ዲያቆን ንምእመናን ዝፀርፍ ንካህና ዝሳለጥ እንድሕር ዳኣ ኮይኑ እንታይ ኣይኮነን እዩ ዲቁና የለን እዩ ዲቁና የለን እዩ ብካልኣይ ደረጃ ድማ ክህነት እዩ ክህነት ዲቁና ብድንግልና እያ ትውሰድ ብድንግልና ዲቁና ዝተሰመየ ቀጥታ እንድሕር ተመርዒዩ እንታይ ዓይነት ክህነት ዘለዎ ይኸውን ናይ ማዓሱባን ከም ካህን ዘካርያስ ከም ካህን ኣሮን እንታይ ይገብር ማለት እዩ ከምዚኦም ቅዱሳን ኣቦታትና እዚኦም ካህናት ከምዞም ሕጂ ኣቦታትና ንሪኦም ዘለና ምሳናን ዘለዉ ካህናት ማለት እዩ ብከምዚ ክህነቱ ይወስድ ድሕሪ መርዑ ሓዳሩ ፅቡቅ ገይሩ ዘመሓድር ምዃኑ ምስ ተረጋገፀ ንቤተክርስትያን ድማ ከምመሓድር ዝኽእል ምዃኑ ምስ ተፈለጠ ክህነት እንታይ ይግበረሉ ጉቡእ ትምህርተ ክህነትን ግብረ ክህነትን ፈፂሙ ክህነት ይስየም እዚ ድማ እንታይ ዝበሃል እዚ ሓደ ደረጃ ናይ ክህነት እዩ ብካልኣይ ደረጃ ኣባ ኸላ ክህነት ድማ ከይተፈለና ብድንግልና ጥራይ ትውሰድ ድማ ኣላ ክህነት ይቁናን ከለኻ ብድንግልና ካትወስዳ እንደገና ድማ ክህነት ካ ኣባ ኸለኻ ድንግልን ከለኻ ብዓልቲ ቤት ከም ፀኻኻ ከመን ማለት እዩ ከም ኤልያስ ከም ኤልያስ ከም እዝራ ሱቱኤል ከምኡ ድማ ካልኦትን መንን እዮም ከም ዮሃንስ መጥምቀ መለኮት ከምዚኦም ዝኣመሰሉ ድማ እንታይ ትግበር እያ ክህነት ብድንግልና እንታይ ትግበረካ ትስየም ማለት እዩ እዚኦም ድማ ሕጂ ኣብ ገዳም ኣቦታትና እንታይ ዘለዎ ማለት እዩ መነኮሳት ንብሎም ዘለና ባሕታውያን ንብሎም ዘለና ከይተመርዓውን ዓለም ንዒቆም ብድንግልና ዲቁና ሰሞም ብድንግልና ድማ ክህነቶም ሒዞም ናይ ምፍታሕን ናይ ምእሳርን ስልጣነ ክህነት ኣላቶም ደናግል እዮም ምስ ኣንስቲ ኣይተዋሰቡን ልክዕ ከም መላእክተ ሰማያ እዮም እዚኦም ድማ እንታይ እዮም ዝበሃሉ ካህናት እዮም ዝበሃሉ ካህናት ካህናት ቅዱስ ጳውሎስ ስለዚኣቶም እንታይ እዩ ዝብለና ከምዚ ከማይ እንተትኾኑ እንታይ ምገበርኩ ነይረ ፈተኹ ነይረ ነገር ግና ነብሲ ወከፍ ሰብሲ እንታይ እዩ ዘለዎ ይብል ፀቡኡ ስለ ዘለዎስ ኩሉ ሰብ ድንግል ይኹን ኢለ እንታይ ይገብርኒ ኣይእዝዝን እየ ይብል ማለት እንደገና ኩሉ ሰብ ድማ ይመርዖ ኢለ እንታይ ይብልኒ ኣይእዝዝን ክምርዐው ዘለዎም እግዚኣብሔር እንታይ ዝገበረሎም እዮም ክምርዐው ዝፈቐደሎም ብክህነት ብምርዑውና ብማኣሱባን ክህነት ዘምፅ እዮም እንደገና ድማ ብተክሊል ማለት እዮም
تكليل كهنتهم يوصلوا نجرنا سبعين سبيتهم كوينهم مالتي بزي بكهنت يم حاضروا ويدما نمئمناني علي مالتي عند جنا عدم مسعن استغيت وعصبوا بدنقل النوم دي كنا يوصلوا بدنقل النوم ما كهنتهم وصيدهم نزل عالم عالم كتاب الحرف تاي قبرو بدنقل النان عالم مني نمكم قدس باولوس زنبرو مالتي እግዚአብሔር አምላክ በረከቶም ያድለና እዚ አቶም አመጨረሻ ታየም ዝበጥሕተና አታሳዝት ደረጃ ከነት ይበጥሩ ቆመስ ይበጥሩ ድሕሩ ቆመስ ታየምሽ ዮሙ ጳጳስ ይሽ ዮሙ ጳጳስ ድማ እንታዩ ካብ ክህነት ሲ ሳልሰይቲ ደረጃ ዓይነት ክህነት ማለት ስለዚ ክህነት ሰለስተ ደረጃ ኣለዎ ዝበልና ነዚና ብመጀመርያ ድቁና ብካልኣይ ክህነት ሳልሳይ ጵጵስና ማለት እዚአን ሰለስተ እየን ናይ ምንታይ ደረጃ የን ናይ ክህነት ደረጃ ን እዚ ከይወሰድካ ግና ፀሊም መፅሓፍ ሒዝካን ጠልጢልካ እናኸድካ ጎደና ጎደና ኣነ ካህን ምባል እንታይ ኣለዎ እዩ ዓዘር ኣለዎ ቅፅዓት ኣለዎ ፍዳ ኣለዎ ማለት እዩ ከምዚ ዝገብሩ ሰሚዕና ንፈልጥና ከምዚ ምኳኑ ስለ ዘይተረድዮም እግዚኣብሄር ናብ ልበኖኦም ይምለሶም ናብ ልበኖኦም ይምለሶም ኣሜን ብካልእ ደረጃ ድማ ክህነት ኣርባዕተ ዓይነት ክህነት ኣለና ከመይ ዓይነት ክህነት ኣለና አርባዓት አይነት ክህነት አለና ቀዳማይ ቀዳማይ ንሎም ዝዩት ትምርትና ማለት ነው ቀዳማይ ክህነት መልከ ጸዲቅ ክህነት እንታይ ንኡሳር እስቲ ምስጢረ ክህነት ኢልና አርባዓት አይነት ሰለስተ አይነት ደረጃ ክህነት አለውና እንደገና ድማ ከንደ አይነት ቃ ከንደ ያለውና ሃ ክህነት አርባዓት አይነት ክህነት ድማ አለውና ደረጃ ናይ ክህነት ሰለስተ ይናልና ዲቁና ክህነት እንደገና ጵጵስና አይነቶም ተም ክህነት ግን ከንደ ይብልና ይበልና ቅዱሳት መጽሐፍ ተጻሕፍ ምምልና ዘለዉ ኣርባዕተ ዮም ማለት እዩ ብመጀመርያ ክህነት መልከ ጼዲቅ ይበሃል ክህነት መልከ ጼዲቅ ይበሃል ካልኣይ ክህነት ሌዋውያን ይበሃል ክህነት ሌዋውያን ሳልሳይ ክህነት ሃዋርያት ይበሃል ክህነት መን ሃዋርያት ራብዓይን ናይ መጨረሽታን ክህነተ ክርስቶስ ይበሃል ክህነት መን ይበሃል ክህነት ክርስቶስ ይበሃል ኣርባዕትኦም ዓይነት ኣርባዕተ ዓይነት ክህነት ይበሃሉ እዚኣቶም ሕራይ ብመጀመርያ ክህነት መልከ ጸዲቅ ክህነት ማለት ታይ ገይርናየ ናብ ዝሓለፈ ተዘራሪብና ኣሎና ክህነት ማለት ክህነ ካብ ዝብል ናይ ግልፅቃ ዝወጡ ኮይኑ እንታይ ማለት እዩ ተሰይመ ካህን ኮነ ኣገልጋሊ ኮነ ማለት እዩ ስለዚ ክህነት መልከ ጸዲቅ ድኣ መልከ ጸዲቅ መን እዩ ተተባሂሉ መልከ ጸዲቅ ዝበሃል መልከ ጸዲቅ ዝበሃል ቅድሚ ነብዩ ሙሴ ዝነበረ እዩ ቅድሚ ነብዩ ሙሴ ዝነበረ ድሕሪ ኣቦና ኖህ ዝመፀ እዩ ኣብ መንጎ ኣቦና ኖህን ኣብ መንጎና ድማ ነብዩ ሙሴን ዝነበረ ሕጂ እውን ኣሎ ብሂወት ኣይሞተን ስለዚ መልከ ጸዲቅ ኣብ ቅዱሳት መፅሓፍ ብብዙሕ ግዜ ካህን መልከ ጸዲቅ ካህን መልከ ጸዲቅ ዝብል ኣንቢብና ይንፈልጥን ወይ ሰሚዕና ይንፈልጥን ክህነቱ ፍልይቲ ክህነት እያ ፍልይቲ ክህነት እያ ስለዚ ክህነቱ ይብለና ብማንም ካህን ክህነቱ ታይገበረን ኣይተሸየመን ይብለና ኣይተሸየመን ብማንም ካህን ታይገበረን ኣይተሸየመን ቅድሚ እዚ መብፃሕና ግና ናይ መጀመርያ ካህን መን እዩ ተተባሂሉ መን እዩ ኣቦና ኣዳም ናይ መጀመርያ ካህን መን እዩ ኣቦና ኣዳም ኣቦና ኣዳም ካህን እዩ ሸውዓተ ሃብታት ኣለዎ ሓደ ካብቲ ሸውዓተ ሃብታት ናይ ኣቦና ኣዳም እንታይ እዩ ክህነት እዩ ክህነት ስለዚ ኣቦና ኣዳም ይብለና መፅሓፍ ክፋሌ ምዕራፍ 5 ፍቕዲ 1 ኣቦና ኣዳም ድማ ካብ ገነት ምስ ተሰጎገ ሳልሰይቲ ሰዓት ዓርብ እዩ ዘፍሕት ወይ ድማ ዓርብ እዩ ጌጋ ዝፍፅም ዓርብ ይፍጠር እንደገና ድማ ዓርብ እንታይ ይገብር ይስጎጉ እዩ ብዕለት ዓርብ ድማ እንታይ ገበረ ይብለና ንእግዚኣብሔር ኣምላክ ንጉሆ ዕጣን ገይሩ እንታይ ገበሮ ይብለና ኣምላኸ ይመሓረንን ኣድሕነኒ ኢሉ ለመነ ይብለና ስለዚ ኣቦና ኣዳም ስንታይ እዩ ካህን እዩ ካህን ካብ ኣቦና ኣዳም እናተሰጋገረ ክህነት ኣበው ይበሃል እዚ ክህነት ኣበው ይበሃል እዚ ክህነት እዚ ድማ ክሳብ ኣቦና ዮተር ካህን እንታይ ገይሩ እዚ ክህነት እዚ እናተሰጋገረ ብኣበው ብዘይ ዝኾነ ምሻምን ዘይምሻምን ማለት እዩ ከምዚ ኮይኑ ሓሊፍ እዩ ማለት እዩ በዓል ኣቦና ኣብርሃም ካህን እዩ ኣቦና ኖህ ካህናት እዮም እዚኣቶም እቶም ቅዱሳን ኣበው እንብሎም ዘለና ካብ ኣዳም ክሳብ ነብዩ ሙሴ ግዜ ዘለዉ ኩላቶም እንታይ እዮም ዝበሃሉ ክህነት ኣበው ናይ ኣቦና ኣዳም ክህነት ዘለዎም እዮም እዚኣቶም ዝኾነ ካብ ኣቦና ኣዳም ጥራይ እዩ ክህነት ተዓዲሉ እምበር እንታይ ኣይገበሩን መፂኡ ጳጳስ ሸይሙ ቀቢኡ ዝነረን እንታይ ኣይገበሮም ክህነት ዝሃቦም ኣይኮኑን እዮም ስለዚ ናይ መጀመርያ ካህን መን እዩ እንተኢልና ኣቦና ኣዳም እዩ
أبونا آدم كهن يبونا آدم أدينا حيوان دينا أنت هيكون تنيا كهن هيكون تنيا أدينا حيوان أدينا حيوان عطينا زبل اللنيو ده تايد ما يتكبرنيا كهن الدم ما يبلان يسا نبونا آدم كتقول قلو هاي كأليو كتقول قلو هاي كأليو كهن هيكون تن كهن هيكون تن مالتو يو أبقى دسبيت كريستيان نادم من تايد اللوان أنستيو اللو هادين كهنات دكا أنستيو سي تايد باني كهنات مشان أيكونني سلازي إذا أبير من فسق دوس جنا عندك نستيو صوتا تاي جبرن نكهنة عدلن ويد ما كهنة زل هفت من فسق دوس أي هبن كهنة هذا كهتي أي من فسق دوس تايو وهبتي أجا إذا أبيري وهبتي سلازي ندك تبعتيو نسمون تاي نزل لوم يوم هاي ما نوت نزل لوم سنة مقبرن حيزم نزخر يوم مالتيو حراي كهنة ملكة أديب زل عالم عويد كهنة يعني كانت ملكة أدي كنت عيا؟ زل عالم أوي يا برهانة تعلم قدوس باولوس أب إبراهيم مراشو عت كاف غدي سلستة طيب لنا سل يسوع كريستوس كزارا من كله كهنت كا كملكة أدي نزل عالم يا يبرو يسوع كريستوس كزارا من كله نايم ناي يسوع كريستوس مثالي منيو ملكة أديك يو ملكة أديك ناي يسوع كريستوس مثالي يسوع كريستوس مالت هيكونن نايم مثالي يو يسوع كريستوس مثالي كهنوتو دمان تايا زل عالماوي تيا كسيه من كله بما انم كهنن باباسن تايا غبرن يتسيمن كهنوتو دمان تايا كونتن اي تسعرتن اي تمترتن نسو بهيوت كساب حجون الله اي موتن اي موتن سلازي كمزيو كمزي زمسله كهنه دما الله اغزابير املاك بعلو بزي مرمر طببو نملكه صديق تايا غيرولو كهنه شمو كانت شمو بفصم بحركة ولدي يكون لتنسوز ولد اللو وغن ون كهنت عي قباني اكزي ابيهر قنا بتبابو ما نم زي مرمرو مثالينا اكزي ابيهر ولد سلازقون انت عقيروه تعقيروه بلنا كهنت شيموه بلنا كهنت كومرون مزمور داويت مزمور ميتن عصرتن كافق در بعثي نسخة كاهن ملكة ادي نزل عالم تايوناتكا نزل عالم يكنت كام نسخة كهن كم ملكة أديك نزل عالم كهاني خايف له معاتي يسوع كريستوس مثالي وتزور بلو ملكة أديك مالتي ملكة أديك ملكة أديك نزلنا أبونا أبراهام أبونا أبراهام نحمش لنا قصات صدام ونقمران وإذا نحمش لنا قصات صدام سعيره مستملسة بغن دي زسرة بسلس تمئتن عصرت شمنتن دايو حلق أنا يا أبونا أبراهام نيرهم مايو أقل قلت يا ابونا أبراهام سفي حفتز نبري سلازي سلسة ميتن عصر شمان تنتيني رمى يوم أقل قلت ني رمى نعوهم حيزون حمش تكتماتات سردومون قمران يروسن عداما سيداما زبهالان تاي بيروان يوم نولوت قتلوا ويلهم حيزون مماري خمسو سروا تدحري أم سعيبوا بسلسة ميتن عصر شمان تن سعيرو نود حاو نولوت ماري خوامسي أوزنا بران برث كل وين حيزوه تمليسي كمل لسكر لود ما يوردانوس تصابير اليرساليم في مدرسة من الخبيب لنا نبونا أبراهام رخبة نبونا ملكة أدي كهن رخبة لنا ملكة أدي قد ما عطاء الدات بهال أبي يرساليم يرساليم زغمة كله تعيز قبر نير نعملة بمسوعة إنس السازي كونس بمن تعيز قبر نبري بمسوعة أدخلتي كاوينن كاف إنجيرا ويكاف حبستن غيرون عاملة بمسجانا عظم أدم عظم قدسان أبوه حيزو زقم مزن برا قدوس دنجلن بإيرة أجزاء أبيهر كنز تسيمني كم زين يروي لنا سلازين أبونا أبراهام دم ما مش مطع سعيره صح قدوسون كبرون سلازقان كا أجزاء أبيهر سماي مدر انزفتر أنا عهان تايك بركايلو يبارك كايلو بوينن بحبستن غيرو تقبل لنا كم زين يروي نمز بعرف فينا نبذلنا أبونا أبراهام أبو هاي مانو تناي كل سب أبو يا أبونا أبراهام بما أنك أنت باري غينا نزلنا ملكة أدي كان من يعبي مالتيو
زبارف تامر يعبي زبارف كل جزية خاف تزبارف تاي قبريو يعبي وسلازي أبونا أبراهام بملكة تليك تبارة خيب لنا بزيد بما أبونا أبراهام كابت زمارفو عشر لمن كفلة لملكة تليك شو عشر حق زبها لعين برانيو تايو غيرو بمنفاس كدوس بحق لبونا أقنان نملكة تليك تايو قبرلو كابت ماري خزوم تقو خاف سردوم هابو عشر يب لنا أزيد ما بل أن أبراهام هذا لم كدوس بأولو سامع راشو عاته إبراو يعني ملكتي أبراهام لملكة تليك ملكة تليك أبراهام زبارفو أبراهام كم الكثير سلبنا؟ أبو أبراهام كأننا عبد لنا، ليو ولا لنا ليوي؟ أبراهام نيسحاق يزولد يسحاق نيا يعقوب يعقوب نما يزولد ليوي ليوي سلزي ليوسي ملكة أديك بأبونا أبراهام غير عشر استقبلوس ليو من هي هو لنا لملكة أديك عشر هي هو لنا كهنا تصوم جنا كهنا قوها وكيد وها وكيد ولا دخلوا أبو أبراهام سلز الله أبو أبراهام مالتيو تايكوينا مبلنا عشر كهيل ما يبلنا أزيد استعمل كاتو كهابنا أبراهام كابل يوين تاي كم زقبرن فلتو هذا يوم كم زعبن كم زبلتن فلتو يبلنا سلزي كهنات ناي ملكة أديك فليتي بإيدك زي أبيار استسميو كهنات دم ما نزل عالم يا مع عسل تسميو أبي أنت تسميو كان تاي قبرين بفلاي ديت إسرائيل إسرائيل زسقا أي فتوه قدوسان أبوتات ناقنا أما تحفك ألا مينتوس أما تحفك ألا مينتوس قدامي مصحف قلمتوس مراف ثلاثه غص 100 ح غص 50 شعاتن قدوس قلمتوس ردؤ تمهارا اينا ليك حواريات قدوس بيتروس تايبلنا اسو ابونا ادنالو و دغنا حوغن سبيو كهنوتو غنا بمنيتو هيبلنا بيد ذاهير يتقبيو استقبل عبد كهنات نمن صور يبل لاسرائيل زسغا صور يو نعانا غنا يسوع كريستوس لذي نغرنا استاي كون يبل أنا أدرى تصور أيقونني بالمعادي تصور أيقونن سلزي كانت ملكة أدي أنت الغاية من إسرائيل وأنت هاي قبرون يوم صلت وأنا قري اللني ربنا أبراهام كم زبارة فن أبكي عمله كابن الحرت كم تصورني مصدو متخكلنا ربنا أبراهام باريقو كابن الحرت تصوريو نجرجنا إذا أبشر عمله بسيم غيرو بما أيه مستفأت مدري نسير عظم أبونا أدم عظم أبونا حيزي نيرو أبونا نو أمركب مسوات أدم أنا من رقيبه نودو نسيم سيم دم ما لملكة أريك رقيبه بلنا لملكة أريك رقيبه تايجر ويب لنا إنه هون دابل كم زين دابل عزيز ويب لنا صفرها أي تسدد ب أي تسرع أي تواصل هذا إنس الساد ما هذا عولن نبذ أبير مسوات أي تقرد أنت هاي جبر وينن حبستن غير كان خافسرنا ين كان وين استدالو غير كان ازي اخر تاي كبر نادامن عقبابو حيسكا ازي يروشاليم كم كان املاك امسجد ايلو تزارو ويبل نابونا من يوم زبزلو ابونا حسين من زبولي نابونا حسين تيلنا ابونا نوح زبولي نابونا نوح دما من عزيز وتيلنا اورائيل زبحال ملاخيو مطيو نابونا نو تاي غبرو لنيرو ازي اخر املاك زحاسبون زعلدن ينغرو نير ماريو تنبيته هنوك معرف ثلاثة كاف قد حدا ورائيل زبهال ملأك مطيب لنا نبونا هنوك نبونا نو مركب صرح كم زي قرقا قادة على الواي لكا إذا قريل تزاري يويب لنا سلزي نبونا نو تزانا برمال ملأك منيو ورائيل ملأك زي هير عملاك ملأك تقيرو يحق زنان يرد أنان آمين قدوس باولوس أبي ورائيان معرف شعاته قد ثلاثة سلم ملكز أديب انتايب لنا أبو ويلما عدى يولون يبلنا من يابون عدن زي بلو خكلنا ملكة صديق أبون عدن يبلونيو قدوس باولوس زبلنا نجر كالي أبو ويعدى يبلون كم نم سوي دز ما زمالك هيكون انتهى ماله يجينا أبو ويعدى يبلون مالسي هنا بمن يتوهيبا بتوارا راس كابليوي ندوكو كساب زكارياس كهن توهيبا هذا ليونا العرب قال أرون دم ما دوك طرائن قالك هنا دوس رأينا برني أبو إسرائيل كهنت بليواو يعني أنت هايون يروم على ديو استجد بين يروم سلازي لملك تليقنا هذا واقع هذا اليوم أي ولد اللي ملك تليق هذا ليوي سلازي ولد كابو بنانو كاب كام وجن سلازي ولد كاب كام يزولد كاب كام يزولد كام دم حساس الدنيا بنانو كاب لي سلازي ولد بس تسمع كام تولد وبكهنة تقبل قلهم فوت يلاونيهم يلاون
ሌዋውያን ካመን አይተወለዱ ስለዘኾኑ ካካም አይተወለዱ ካመንም ዘወለዱ ካፍሲም ካፍሲም ይዘወለዱ አቦና አብርሃም ካፍሲም ይዘወለድ ካወቦና ነው ማለት ስለዚህ እዚህ መልከ ጸዲቅ ግን አካብካም ስለዘወለድ አቦታቱ አጥዩንም ዘይፈጥኩን እሱ ግን ታይቆነ ይብልና ክህነት ንዘለ ዓለም ተሸይመን በክህነት ድማ ንዘለ ዓለም ዝነብርን ኮይኑ እግዚአብሔር ከምዚ ገሩ ቆባ ይብልና ስለዚህ አቦና አደን ይብሉን ማለትሲ ሐረገ ትውልድ ይብሉን ማለት ዘይቆነስ ታይ ማለት ይው በሐረገ ትውልድ ካህን አሮንን ወይድማ ካብሌዋውያንን ስለ ክህነት ዘይተሸመ እንታይ ኮነን ይብሎ በአቦና አደን ተውረስ ተወራረስ ዘምጾ ክህነት ዘይቆነስ በምን ታይ ይብል በመንፈስ ቅዱስ ቢኢድ መንፈስ ቅዱስ ተቀበይ ይብልና ማለት ይው አብዚ ግና እግዚአብሔር አምላክ አብ እስራኤል ዘስጋ ግና ክህነት እሺ ይሙ ታይ ገይሩ ነው እግዚአብሔር አምላክ በይኖም ለሐረየም ነገድ ሌውየም ነገድ ሌውየም ካባአቶም ስለዚህ ኮነ ቅዱስ ጳውሎስ ታይ ብሎ ነዚ አቦ ኮነ አደ የብሉን ይብለና ማለት እንደገና ደማ እስተወለደሉ ማዓታት ይሁን እንደገና መወዳታ ማዓታት ቃ የብሉን ይብለና እዚ ማለት ደማ ታይ ማለት ይቴልና እስተወለደሉ ማዓታት ማለት ክህነት ተስየምሉ ማዓታት ታይ ኮነኒው ዘተፈለጠ አይኮነኒ በእስራኤል ዘስጋ ይብለና እንደገና ደማ ክህነቱ ተስዓረላ ምን አይኮነኒው ዝፍለጥ አይኮነኒ በእስራኤል ዘስጋ በእስራኤል ደስጋ ነገር ግን እሱ ካካም ወገን አቡኡ ማን ይባል ይለና አቡኡ ሳይዳ አባሃጉ ሳይዳ ይባል ይለና አቡኡ ድማ ማን ይባል ሳሌም ይባል ይለና ማን ይባል ተወራሪዱ ወይ ድማ ናወለደና ወለደ ካም ንእገለምስ ወለደ ንእገለምስ ወለደ ደቅ ካም አብዘ ሐለፈት አይገርና ይረይና ሪኢና የምንርናይና ማለት ነው ካም ለመሪዝ ወለደ ከነአን ይወልድ ስለዚህ ካብዚ አቶም ናይቦና ካም ወትውልዲ ነቦና መልከ ጸዲቅ ንመን ወሊደም ንሳይዳ ካብ ሳይዳ ድማ ንመን ይወልድ ሳሌም ይደና ሳሌም ናይ መጀመሪያ ናይ ኢየሩሳሌም እንታዩ ንጉሲ ናይ ኢየሩሳሌም ንጉስ ናይ መጀመሪያ ማን ይዝባል ሳሌም አቦኡን መንዩ ንመልከ ጸዲቅ በዚህ ድማ ይው መልከ ጸዲቅ እንታይ ዘባይ ዘሎ መልከ ጸዲቅ ማለት ስሙ ንጉስ ሰላም መስፍን ሰላም ማለት ይብለና ብርሃናተ ዓለም ቅዱስ ጳውሎስ ብርሃናተ ዓለም ቅዱስ ጳውሎስ መልከ ጸዲቅ ማለት ሲ ንጉስ ሰላም ቆሙ ድማ ንጉስ ጽድቅ ማለት ይብለና ዕብራውያን ምዕራፍ 7 ፍቅር 2 ማለት ነው። ስለዚህ ክህነት መልከ ጸዲቅ ከምዚያ ካብ ብዙሑ ብውሑዱ ናይ ክህነት ናይ መልከ ጸዲቅ እንታያ ከምዚያ በእግዚአብሔር ተዋሂቡ እንደገና ድማ ታይ ከአላቶ በእግዚአብሔር ቃያት ወሰድ ካወገን ሁን አይኮነን ክህነቱ ማለት ነው። ወገን በዓለት ክህነት ተሸማ አይኮነን ክህነቱ ድማ መዓስ ጊዜ ይለና ታይ ይግበርኒ ዝነገረሎ አቦና መካን መልከ ጸዲቅ ድሕሪ አቦና ኖ ድሕሪ አቦና ሲም ቅድመ ከአመኒው ቅድመ አቦና ሙሴ ይኑር አምድሪ ካቡን ድሕሪ ታይ ገይሩ ተሰውሪ ያብ ደቂ ሰባት ተሰውሪ። ስለዚህ ከምዚ ስለዝኾነ መዓታት ህይወቱ ዝተፈለጠ አይኮነን ናይ መወዳእታ ህይወቱ ውን የብሉና በለይ ዛረበና እዚ ከየደናግረና ማለት እዩ እዚ ካብ ደቂ ሰባት ወገኒው ካካን ዓልየትዩ እንደገና ኣቦኡ ሳይዳ ይበሃል ኣብሓጉ ኣቦኡ ድማ መን ይበሃል ሳሌም ይበሃል ብቦኡ ስም ድማ መን ይበሃል ንባዕሉ መልከ ጼዲቅ ይበሃል ስሙ ንጉስ ሳሌም እናተባሃለ ድማ በናይ ኣቦኡ ይዝረብ ማለት እዩ። ኢየሩሳሌም ማለት እንታይ ማለት እዩ? ናይ ሰላም ከተማ ማለት እዩ። ብመን እዩ ተተባሂሉ? ብኣቦኡ ናይ ንጉስ መልከ ጼዲቅ ናይ መልከ ጼዲቅ ኣቦኡ ብስሙ እያ ትፅዋዕ። ናይ ሰላም ከተማ ናይ ሰላም ሀገር ናይ ሰላም ዓዲ ማለት እዩ። ኢር ማለት ከተማ ማለት እዩ። ሻሎም ማለት ድማ እንታይ ማለት እዩ? ሰላም። ኢየሩሳሌም ማለት ታይ ማለት እዩ? ናይ ሰላም ዓዲ ወይ ድማ ናይ ሰላም ከተማ ማለት እዩ። ሕራይ ነዚኣ ዝኣልን ዘመሓደር ዝነበረ ኣቦኡ ስለዝኾነ ንሱ ንጉስ መልከ ጸዲቅ ወይ ድማ ንጉስ ሰላም ንጉስ ጽድቂ ይበሃል ማለት እዩ። ስሙ ስም ትርጉሙ ናቱ ማለት እዩ። ኣገልግሎት ክህነቱ ድማ ከህነቱ አገልግሎቱ ድማ ብምንታይ ዘገልግል ልክዕ ከምዚ ናይ ናዝራውያን ማለት እዩ። ናዝራውያን ፀጉርኩም እንታይ ትግበሩ ዝበሃሉ ዝነበሩ እዮም። ኣይትቁረፁ እሱ ከዓ ፀጉርካ ከይትቆርፅ ጥፍርካ ከይትቆርፅ እንደገና ድማ ቤት ከይትሰርሕ ኣነስተይቲ ፆታ ድማ እንታይ ከይትገብር ኢኻ ከይትዋሰብ እናተባሃለ ብኣቦና ሴም ዝተኣዘዞ ብከምዚ ድማ ብሕትውንኡ ዝቐፀለ ቅዱስ ኣቦ እዩ። እዚ ኣበይና ንረክቦ ተተባሂሉ ግና ኣብ ቀዳማይ ቀለሚንጦስ ምዕራፍ 3 ካብ 125 ክሳብ 129 ቁጥሪ ኮይኑ ገጽ ድማ 56 ክሳብ 57 ማለት እዩ። ስለዚ ቅዱስ ጢሞቴዎስ ኣቦና
ديمتريوس ازي سلا ابونا ادم تسفا لصحافه قدوس ابوي نايليكا هوريات قدوس بيتروس تمهار اي ود مزمريو باغزي ابيهر منفس قدوس تمريحو كابز نغرنا بقلمينتوس مصحفو دما كمزي كنتقصو صنحنا يبلنا مالتي حراي كان ملك صدي كاب بزح بو وحد كانديا كانو بتايا اي كانو دما تايا ناي من مثالي كايا ናይ ኢየሱስ ክርስቶስ ምሳሌ ማለት ስለዚህ መልከጼ ዲግ ናይ ኢየሱስ ክርስቶስ ምሳሌ ነው እንደምና ወይንን ፍርናይን ደማ ናይ ምንታይ ምሳሌ ነው ወሪዘ በትረት ምዕራፍ 14 ካፍ ወደ 18 ካፍ 20 ዘለና ማለት እዚ እቲ በፍርናይን በወይንን ጆር ነበር አብርሃም ተቀበለሉ እሱ ፍርናይን ወይን ናይ ምንታይ ምሳሌ ናይ ስጉን ደሙን ናይ ምን ናይ ኢየሱስ ክርስቶስ ጎይታና አምላክና ምሳሌ ማለት ንባዕሉ ደማ መልከጼ ዲግ ናይ ምን ምሳሌ ነው ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ምሳሌ ክህነቱ ዘለዓለማዊ ተተባለሲ ታይ ማለት ነው ታይ ማለት ነው እንደተባለው እሱ በእግዚአብሔር ተሸይሙ በእግዚአብሔር ድማ ክህነቱ ታይዝግበር ስለዝሆነዩ እንደገና ማዓስ ተሸይሙን ማዓስካ ከምዚ ሰዓር ክህነቱን ስለዘይፍለት ዘለዓለማዊ ክህነት ያትባል ናይ ኢየሱስ ክርስቶስ ክህነቱ ድማ በመዚ መንጸር እንታያ ኢየሱስ ክርስቶስ መንዝ ገበረ ይለሉ ሾሞል ለዲን ክህነት አለሪን ንግስነት ሾሞል ነው يلني السبع علمانيو السبع علمانيو ملك صديق شي موز بهذا اللون منيو فعلو قيتانا مرحينان يسوع كريستوس ناتو مثال يغيرو تايغيرو شي مو شي مو حراي قال اي كهنات دما قال اي كهنات دما كهنات ليواويان يبال كهنات من يبال ليواويان ليواويان زبحالو بمجمريا ابونا يعقوب 10 تخلت تولد አንበል 10 ሰለስተ ድማ ምን ያትባል ዲናት ባህል ጓሉ ማለት ነው። እሳቶም ሮቢኤል ይሁዳ ስምዖን ሌዊ ይሳኮር ቆምድማ ንፍታሌም ዝባህሉ ዛብሎን አሴር እና በእናንተ አይን ጎብሮሚው ዮሴፍ ቢንያም እዚያቶም ደቀመኒው ደቀቦና ያይቆብም ካብዞም 10 ተክለተ ደቁ አወዳ ምን ይሐደ ሌዊ ሌዊ ሌው ማለት ሌው ማለት ሰብአዬ አባይ ተለግብዩ ማለት ነው። ሌው ማለት እንታይ ማለት ነው? ሰብአዬ ደግምስን አባይ ተለግብዩ ማለት ነው። ስለዚህ መንዩ አዲዩ መን ያንተልና ሊያያ አዲዩ ንዚ መንያ ሊያ ሊያን ራሄልን ነቦና ያዕቆብ አንስቲን ደቅን ታዩ ድማየ ደቃኩ ላባንየን ደቃኩ ላባን ስለዚህ ንራሄል ክብን ሊያ ስለዚህ ተመርዓወ እንታ ያጋጥሙ ካብሊያ ለሌው ወሊዲ ለሊያ ገሪፉን አብርሃም ምስከረ ያዕቆብ ድማን ታይላቶንሳ ለግምሲ ለሌው ወሊዲ ሀባይ ሮቢኤል ወሊዲ ሀባይ እንደገና ይሁዳ ወሊዲ ሀባይ ምን ተገብረለዩ ለግምን ራሄል ገሪፉን አባይ ተለግብ ቢላ ምን አውጣቱን ሊብለና ለው ይላ አውጣቱን ሊብለና ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 11 ሸዓተን ፍቅድ 34 ሊቀነብያት ነብዩ ሙሴ ስለዚህ ከነጥ ሌዋውያን እንብለም ዘለው ደማ ደቁ ንመንዮ ንቀህን ለሌው ይማለት ንሌው ሌዊ አባኦም ንሌዋውያን ሌዋውያን ዝበሃሉ ቡዛሓት ይም በቁጥር ቡዛሓት ስለዝሆነ ይም ሌዋውያን ዝብለም ዘለም በር ሌዊ አባኦም ካብዚ ይም ዝምጩ ማለት ይም ኦርቶዶክስ ተዋህዶ ሓንቲ ኦርቶዶክሳውያን ተዋህዶ ሃይማኖት ግና ከንደይና አዚና በጣም ቡዛሓቲና አዚ ማለት ይም ሌዋውያን ማለት ቡዙህነት ናይ ደቅ ሌው ዘረዲው አብዚ ድማ ኦሪት ዘጻአት ምዕራፍ 6 كفقد 10 ديشن مصحفه اياسو معرف 11 سحادن كفقد 3 سله ليواويان تزاريونا له ليود ما نقحات نميراري ولديب لنا دقو نليوزي اتوميام يكن ليوزي اتوميام سلازي دقزيوم يام ليواويان نابلنا تايغرنا نصوعم زلنا انصوعم زلنا نايزيوم كهنت ينا نبزلنا نايزيوم كهنت نايزيوم كهنت اغزابير كما بيور شيموم تتبهيلناغنا በመጀመሪያ እግዚአብሔር ነብዩ ሙሴ ቢኢድ ካህን ይቅረታ በእድ ሊቀመላእክት ቅዱስ ሚካኤል ወይ በመልአኩ ታይገር ወይ ካህን ገር ሾይም ወይ አብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 7 ፍቅድ 35 እንደማ እነሆ አቱም ደቀ እስራኤል ንስሐኩም ንስሐ አብልዕለና ፍራድን ዳኛን ገሩ ምን ይሸመካ ዝበልኩሞ ነብዩ ሙሴሲ እግዚአብሔር ቢኢድ መልአኩ ገሩ አብልዕለ ደቀ እስራኤል ታይገር ወይ ብል ሾይም ወይ ብል በመን بمن يبلنا بإذ ملأخو نمن لك أنا بي عز شموس من يوم ملأك لك ملأك قدس ميكايل يوم ده قناة دماء ندك إسرائيل دماء أكزاهير عملاك نعا ندك إسرائيل تاي كبر الليل اللي هو إذا قلتي أوصى الليل اللي هو كوصى الليل خلقنا نعا رون حاو انتا خذ أبوكم زلوه ك
كهنات كعبه خمسة لو ندك عرن كهنات كعبه خمسة لو تعبت دمها هيبوي عسرت حقه هيبوي سلازي نعرن عرن زب هذا الحوي ننبي موسى إبراهيم عملك بمال أهو غير كهنات عديل ويو نكسنا عديل ويو مسفن النت عندنا دمها نعرن ندكون كأ نليو عويا نبلوم دلنا دمها من عدلهم نبي موسى غير إبراهيم عملك كهنات هابو مبلنا أوريز ذي لواويان معراف شم من تكاف قد حدي إذا أبي هرد ما نليك أنا بياك نبي مسيح كم ريد في العربة نعرون أن ندقنا تعان ذركب اللدن كان تايقبر اللي أو علي سلازي لما حط أبهم هم أول لبس قبر اللهم هم أول ناكلي قبر اللهم نعطى قبر اللهم عند ذنا دم أنا ألباسه من نعوه من تايقبر اليوم يبلو زيت إن أقبأ أخانا عايك هانات كخونين تايقبر اللي أدس اللي بولوي بنلك أنا بيات نبي موسيه نلك أنا بيات أوريز اللي واو يعني عرف شو من تكاف قد حدا ماله سلازي كهنت اللي واو يعني زبهل أجزي أبيهر بليك أنا بيات نبي موسيه تاني جور اللهم يوم ذهابهم يوم እዚ ክህነት እዚ ግና ካብለይ እውን ደቁን ወፃኢ እንታይ ኣይነበረን ንዓለም ሙሉእ ዝወሃብ ክህነት ኣይነበረን ስለዚ ክህነት ሌዋውያን እንታይ ኮይኑሎ ማለት እዩ ዝተገደበ ማለት እዩ ኣብ ነገድ ሌው እምበር ኣብ ነገድ ኣሴር ኣይከይድን እዩ ኣብ ነገድ ሌው እምበር ኣብ ነገድ ረቤል ኣይወሃብን እዩ ኣብ ነገድ ሌው እምበር ኣብ ነገድ ቢንያም ዮሴፍ የለን እዩ ኣሕዋቱ እዮም ንሌዊ ዮሴፍ ቢንያም ካብ ራሄል ዝተወለዱ ወንጎና ያዕቆብ ዝወለዶም እዮም እንታይ ግን ኣይኮኑን كهنا زلوهم كنا يكونون يوم يكونون يوم سلازي كهنا زنورهم كم عصر تفتح دت يعقوب دت إسرائيل ذا السجا إسرائيل ذا السجا بيت إسرائيل كهناتهم من يوم تلنا قال يلني كاف كهنة كاف ليواويان استولد دت راي كهن زخول سلازي كهنة ليواويان دم بجزية بتولد دي نهايو استقدري بجزية كاف عارون جم يرو تايت غيريو كساب كهن زكارياس زنبري من يوم زقول كل نيرم بكهنت نزع غير عملا ليه هو يان تراي كاب ليه هو استولد تراي كهن زقول كار يلني كاب يهودا استولد ما نتسنتي وسط نير مالتي سلازي كهنت ليه هو يان النبلو زلنا جزياوي انتايو مالتيو كهنتيو ناي كهنت هواري هاد ما انتايو مثاليو كهنت ليه هو يان نايمن مثالي كهنتيو ናይ ቦታትና ቅዱሳት ሐዋርያት ክህነት ምሳሌ ኣማናዊ ኣይኮነን እዩ ግዜያዊ ብዘመን ካብ ካህን ኣሮን ክሳብ ካህን ዘካርያስ እዩ ግዚኡ እኳ ካብዚ ንድሕሪት ክህነት ሌዋውያን እንታይ ኮይኑ እዩ ተሳዒሩ እዩ ክህነት ሌዋውያን ዝበሃል የለን እዩ ሕጂ ክህነት ሌዋውያን ዝበሃል የለን እዩ ክሳብ ሕጂ ኣብ ሌው እውን ኣብ ከምኡ ዝመሰለን ሓሸው እዮ ዘለዉ መን ጥራዮም መን እዮም እዚኣቶም ጥራዮም ስለምንታይም ከምኡ ኮይኖም እንተልና ስለ ኢየሱስ ክርስቶስ ዘይተቐበሉ ማለት እዩ ክህነትና መን እዩ ዝሕድገና ንግስነትና መን እዩ ዝሕድገና ንሕና ናይ ነብዩ ሙሴ ተኸተልትን ደቂ መዛሙርቲ እንደይኮንና እናበሉ ርእሶም ልዕልል እናበሉ ዝኸዱ ግን እግዚኣብሔር ትሕት ዘበሎም እንታይ ዝኾኑ እዮም እዚኦም ሌዋውያንን ኣይሁድን ከምኡ ድማ መራሕቲ ሰዱቃውያንን ፈሪሳውያንን እዮም ማለት እዩ ሕራይ ክህነት ሌዋውያን እንታይ እያ ግዜያዊ ክህነት መልከ ፀዲቅ እንታይ ኢልና ነርና ዘለዓለማዊት እያ ምሳሌ ናይ መን እያ ግና ስለዚ ኣማናዊት ዘለዓለማዊት ክህነት ናይ መን እያ ማለት እዩ ናይ ኢየሱስ ክርስቶስ እያ ማለት እዩ ኣማናዊት ዘለዓለማዊት ዝተባሃለት ንግዙ እያ ማለት እዩ እንደገና ክህነት ሌዋውያን ድማ ናይ መን እያ ናይ ቦታትና ሃዋርያት ምሳሌ ክህነት እያ ትርር ዝበለ እዩ ምስጢረ ክህነት ትምህርቱ ትርር ዝበለ እዩ ስለዚ ናይ ሌዋውያን ክህነት ከመይ ዝበለ ክህነት እዩ ተልና ምሳሌያውን ምሳሌያዊ ናይ ሃዋርያት ኣቦታትና ክህነት ምሳሌ እዩ ግዜያዊ ምኳኑ ካብ ኣሮን ናብ መን ስለዝኾነ እዩ ክሳብ ካህን ዘካርያስ ስለዝኾነ እዩ ክሳብ ካህን ዘካርያስ ክሳብ እዚ ዝነበሩ ብምልኦም ክህነት መን እዮም ዝበሃሉ ሌዋውያን እዮም ክህነት ሌዋውያን እዮም ካብዚ ንድሕሪት ካብ ዮሃንስ መጥምቅ ንድሕሪት ዘለዉ ግና መን እዮም ናይ ሓዲስ ኪዳን ሃዋርያት እዮም ማለት እዩ ሕራይ ክህነቶም
وي أجل جلد كهنة توم ناي ليواويا هاد إنسسا هيكونون زقرو من يرمي زاهر عملا كاب دعاول كاب بقي كاب جرارو كوم دمى كاب أخلي كاب زيتنا نقبرو نماني أورو من يرمي مسوعدي نزاهر عملا مسوعدي وقرو مغلو دمى مسوعدي ومن تاي كونانيو فتو ما يكونانيو مثالي أو مسوعتي نبعلوم مثالي أو كهنتي زلوو عندك أنا عند من صوم تايو بصار ياو يعني أمانة ياو يعني كهنة تسبه لقنا من يوم حق إني هذا هواريات يوم كهنة هواريات عند من تايا زل على ما ويجن حق إني كهنة تانية تقول كل إني أنا من هنا حديات سريات حديات هي بعنا بدي أجر التوتو ناي كهنة هواريات ترايا سلزي كم يجيرون أي ياو يعني كهنة قدر تبهايلو أبو تاتنا ياو يعني بكهنة توم لما نمسك دبي في المدينة هذا بس يعني هذا الجزائر هذا إذا بقي أنت هاي جبر تحاتسه يدون بيرو أنا زومي يدون حريات نازيزو بقي أنت هاي جبر يحرر حريات نايد حريات الناس من من يورد نبقي مستحارة ده بتدم أبي ده مارس هاي جبر ينسق بزي هاي جبر نيرو مثلاً لا تنا من عراق سرعة نيرو أزي جناح فتص ما يكونن كم زي بمقبارهم جنة تخفي تدي جنة تخفي دو كم زي بمقبارو كهن لوي لواوي عن كم زي بمقبارهم دك إسرائيل لسه عن جنة تعطي أمه هو من يوم تاني سلسلة زخونة دي أذاك نزيع مثال يا ويت إن جزيع ويت إن سلسلة زخونة دي مثال يا ويت إن جزيع ويت إن سلسلة زخونة دي سلسلة زاهير بمحرات برادية الكعوم كم زي تفلين يعني تاي بيريو كنيس لي واويان عدي لي كنيس لي واويان عدي لي ونيو واويان كأكهنات كوينا نهز إسرائيل ذا السجع مسوخ التعارقو سلطان هي قومي إذي آقن تاي كونة دي فتصم تقنا هي كونة دي مثال يا ويت يا مثال يا ويت سلسلة بوريز لي واويان مرا شوعاته كفور شوعاته بدم انسسا حلقت حقيات يروحوا من بره بيت اسرائيل بدم انسسا بدم باروت باريتوز بهلا انسسا بدم لا انسسات كلن دعاولن غيركا تاي جبر نيرو عبيت المقدس نصحنا يركب نيرو تنصحنا نسن تاي عين تنصحنا يو كوم الى كان نصي خاص نمن تاي متاو عين برن نجنت عين برن غزي اوغنا ايو سلازي دمعنا كهنت ليواويان تايو نبذلنا كهنت ليواويان غزي اوي ايو فتصوم أي كونه نيو أول ودوت هاي الجبر أيو استدرت استجد جبر أيو بزمن بمن هاي الجبر أيو استوصلنا كاب كهنة ملك سديك تاي كوني زي زتفل يا كهنة يوم على تي زتفل يا كهنة كهنة تومون بمن يوم تشيمو بليك أنا بعت نبيو موسيا معلتي نبيو موسيا هراي كهنة ليه واويان كاب بزحبو حدون زيز مثلا كهنة سال سايد ما كهنة هواريات كهنة من؟ كهنة هواريات نايلو متمرتنا بزي يخو تقر كهنة هواريات هواريات زبهالو بمجمري عمين يوم تتفاهلو عصر تخل التير عصر تخل هواريات يوم هواريات مالت دمة كاب حادة سفرة ناب حادة سفرة كاب حادة سفرة دمة ناب حادة سفرة ناخدو انتاي زي قبرو مالت يوم وانجيل زستمهورون زمهورون نحوم مالت فوسون اغان انت زي قصوطون مالت يوم هواريات مالت زي مالت يوم امبر بخوفك امن بركة تقميتك اولو تاي تقبر نبهو هاي تتقوم هواريا امبال نرسخة تاي يسمني هواريا انت تاي يسمني هواريا انت تاي يسمني ابوضاتنا هواريات كوفي لهم هواريات هاي تبهالو كاب حادة سلف مدري كاب حادة سلف مدري خيلو من الناس ابوخ يوم هواريات تبهيلو كاب حادة عدنا بحادة عدنا خور يوم وانجيل سبيقهم نحوم ما فويسهم نموتان أتنسيهم بسلطان إغزيابير بزنتاي بزهابهم يوم بزهابهم سلطان سجان ماله سلزي حواري هز بحالو زي آتهم يوم تابنا بنا خورو تايز غبر يوم سبكت تغكلن يا نا إغزيابير تغكلن يا هسا زي بالله فلسا زي بالله سبكت لسوبو خو يوم حواري هز ماله سلزي بمجمر يا دم ما يبلنا بمجمر يا حواري هز بمنتاي يوم كهنة توهيوم بإيد يسوع كريستوس من يكهنة هيبوم نبوتاتنا هواريا بعلو من هيبوم نيك هنا تبع على بيت إجزي أبيهري هيبوم كبر مسجانا نعيخون كبر مسجانا نعيخون أما تيوس ونجيل مرح عصر تشمن تي فقر عصر تشمن تي كم زي بمبال كهنة تام يدلا إنه هذا الصحابكم ذا عصركم ما عم ندري ذا عصركم ما أسمعي هاي خوانيو تأسر خواني كهنة اللي واوي أنا عم ندري عصيره ما أسمعي عصرني ربيه كمني راري أنا كهنة اللي واوي أنا عم ندري قاصر يتهيبهم ها حديث كان حديث الخير تيدهم ها كسام انتهى يتبسحن يا
نجنة نمبس حي تخ أي كألان نور ذاك هنا زيا جزياوي كهنر يا زمناوي زل ألماوي كهنر زي درس عبتول الدلمة درس زي بالله عند أقل يوم كهنر زغنو عند أقل يوم كهنر زي غنو زي تبل دمة نحدث حدس كده أن هواريات كهنر دم كهنر دمة زيا يعني زحيد نزار بالله دلنا سلذين فضاتنا هواريات نتايلوه سخاتكم أم مدرز أخركم ما أفسمان تايك خونيو أسرك خونيو تملكتو نايم مدري سلطان أب سماء دمان تهلو قومي بوتاتنا سماء هو سلطان اللو عند جنا أم درس فتح قومه أبيك أفوت حقوقونيو أب سماء يحتي زبلهم أب سماء سلازي كدوس أب بوتاتنا كهنات يعني حدث كده عن كهنات أنت يوم مالتيو زل على ما هو كهنات دو ولا جو دمان تهي قولي تأجل كهنات تأجل كهنات تهي قولي بالي أب حدث كده عن قوم ولا نادي قوم يلني قوم يلن بفتصوم كم زمان سلي اللي نبي حدث كده نبي حدث كده نسلاسي آمينو بسم سلاسي استتمقى تجنقل النادي قلنا أن كنو تنزل سأس هاي زشيا هاي زخوين كهني زخوين كهني زخوين سقا خابن دي أقل لك أيهود دي خامتي خاوغن أسيرا يبهالني خاوغن نفتالي اللي خامتي خاكنا تاي بكاني واي بهالني أي قونا نايف الكان نسقا ليواوي خانا عاكهن كاي بهالني كم زي أي بهالني أبي حدث كده نوري كم زي زبهالي اللي يسوع كرستوس بنزع كهنت تاجريو نزقب بقام يقنع نزقب بقام بنزع كهنت عديلي وكبر مسجان عن إخزاهير عملاك يخون إخزاهير عملاك أجان وهبة نسي جنزب يكفلني جنزب يكفلني بفتصم إخزاهير نبارته ونعقل قلتو تاجريو عيف اللتنيو جنزب كفلي تقبل عيف اللتنيو بترعيو إخزاهير يهب بترعيو لما بوثاتنا تاجبرو ينسو حنية مقن يقربن مالتهم هراي بزي مخنياتي نادم ما كهنت مالت انت مسيرة كهنت مالت انت هاي مالتي انا يا مقدم مسيرة كهنت مالت سي هاي مالتي انا يا نايم اسارن نايم افتحن سلطان هابتي تاي زلوات اقا زلوان تاي انا هابتي اقا يا عندنا نادم ما تاي مستير يا مستير كهنت مستير يا بلون يزبلو سمع السبعين عن فلدينا كهنت مستير يا بلون يزبلو سبع سس ساعتهم تاي سلطغونيو ساتهم يوم زين لهم كهنة هايكون المستير زي بلو كهنة عبي مستير اللوه كهنة عبي مستير اللوه مستير سلزل اللوه دماء عمدرن تأثرها عمد هاي دماء نأثر أما القطو زي مستير يبلون دي عمدر يأثرك اللوه دماء سماء دماء نأثر مستير يبلون اللوه زي يوم سبات زي يوم كم يزبز اللوه نستوع للمنا اكزي ابي هر زي بولون ونجيل زي عزوزون زوزون زمهورن سبات يوم مالتهم هراي مستيرة كهنت مستيرة اللويو سلز خوانا وين تايلنا لنا سموكا مستيرة كهنت معلم مستيرة كهنت هراي هاي هواريا هواريا ناس كهنت هواريا الناس دول صحهم أربعة نجارات اللويو كن دي نجارات أربعة نجارات جمالويهم كل سنة بوتاتنا كابو بوحدو نكهنت نب هواريا الناس كهنت نحدث كنا كهنت أبو ذاتنا زلوا وحج كهنة مش ليه واو يعني حدا أيقون اليوم ملكة مش ملكة ذلك حدا أيقون اليوم مزبونا عدامين أبوهن مزوم حدا أيقون اليوم زي أهتم من حد يسكدان كهناسي فتص أمان كهنة فتص أم كهنة فتص أم قبرة كهنة يزلوهم أنت هاي زمان الأسئلة زغون ويتين نادم أربعة نجارات بمجمريا هواريات استتصوعيهم هواريات أنت يوم استتصوعيهم من استتصوعهم يوم سبع يكون لي من يسويه من بوثاتنا كهنة بوثاتنا هواريا إخزي أبيير يسوع كرستوس يسويه وهم ما تيوس ونجيل مرة عصرت كاف أحد حاله نتوم عصرت وكل تدك أما زعمت لنا أو عمل لنا من يسوع كرستوس عمله كنا تسويه من بوثاتنا هواريا سلازي بمجمر يا من تسويه عم يوم إخزي أبيير عمله لمن ذا يتسويه عم تلنا سعيدنا خن رينا معلم بمجمر يا جنان تايزقون يوم تتصوع أملاك سميع من ما انتهي تقبريو الدحري كل نجار نبرتهم ترنيفهم ندخاتات هيبهم الدحري ذو صعبهم بخال عيد ما لي هواريات ذو تمهاريهم هواريات انتهي تقنيهم ذو تمهاريهم أما تيوس ونجيل مراف حم شكاف فقد حدي كم كساف فقد خطي كم ون أما ربوس ونجيل مراف هاربعة هاي لنا يوسوس من ما كات عبيين نوحن انباس انتهي قبري وردي بلنا وردي سلازيد ما نبوثاتنا نعصر تخلط هواريات تخبورهم جمّر يبلنا تمهرهم جمّر يبلنا تعينا بليز مهر ما ديوث ونقيل معراف شدشته معراف حمشته معراف شوعاته
كل وانجيل لها وارياتهم يروم يزدنا تاينا بلين يروم تينا هذا خاف تزم هارم تايز بتمرتيو تايز بتمرتيو نعم سارن نعم مفتحن سلطانة كهنات كم زل وام فما هيروم يوم عندك نادم ما كم يقدر كحط وامن كسلن كسجدن كم زقبع نمن مفرح كم زقبع عندك نا عنك تصبطان أي مهارمين خاطكم تري نزلكم تأخذ ملوميو تري أنا نزلوا عندكم بزعانين سمع أنا نزلوا أذانكم بمن تعين بزعان بزحات نجستهن كهنات نبيعهن تايجي رمي رميو نعي كروي ميد اليوم يروم تايجي نعي كبرون كروي نعي كلون داوي تري أنا دليل نيرو عير عين نمالتي سلمون تري أنا دليل نيرو تايجي نعي كبرنا عير عين نمالتي نبي موسى تري أنا تمني نجرجن تايجي كبرنيو كم زناتكم غير عير عين تايجن تكبر لكم نصهم أرينا لكم أيتم أنكم من نين بيعت البي تايجركم على لكم صوبي دوام صغاتكم توصل لكم يدوام سلازي كل صح تعبطاتنا هواريه تما توصل قل معرف عصر تسلستي كان فقد عصر تشد الشخص عصر تشوعات تايبلهم بطعاني يقوم يبلهم هواريه تنتايوم بطعاني مع بطاتنا هواريه كبر مسجانا نجزاهير أملاك يهون زتم مهارون بطعاني يوم هواريه ما نمسب أنا كم هواريه أنا كهني زبالة كان من درت أمسيه هاي زخون سب ترايو تجاعي سب ترايو تجاعي سب ترايو سحتة تزلو وسب ترايو إزي كله كهوا سدى هاي كخون أيق إلنيو كهنن هواريان كخون أيق إلنيو حراي سالساين حي مالتيو سالساين ما هواريات زحاريهم هواريات هاي زخونيهم زحاريهم بعلم هواريات نايلهم استزاروا أيكونيهم بعلم سي نهواريان نتتوع عن هاي بلونيهم بعدهم نهاريان نسي تمهارنا هنا يقولون يوم انتهي زغون يوم اقزي ابهر تأويقهم تأويق لما انتهي قيروهم معلم كحلفوانكم هروان زلوهم هيروهم عما جرشت هذا ما انتهي قيروهم يوم تهي قيروهم يوم حاريوهم لقواسو انجيل معرف شد الشفق ده عصر تسلسته يسوس كريستوس لما انا عصر تاكل التدك اما دامت تأويقه حاريوهم يبلنا انتهي قبرهم يبلنا حريم مريت جاي مريت وهم يجزي أبيهر كمرت أنان كله طايق ونانيو نحن نسأل كم ثوائق بانيو يجزي أبيهر كمريتو ما يسأل من يسأل يجزي أبيهر تحاري ومنيو أي حارة خن زبل فعلو يزترف ماله سلذي أبو تعطنا حواري أن تيزقون يوم تلنا زتحاري يوم زتحاري يوم أبي يوهانس ونجيل معرف شد الشاف قد شو فقد سبع عدم ما نعسرته قد تيخمسي أنا ديكم كنت تيزقون خمي برام زحاري خوهم لا تايز قبر خوهم زحاري خوهم أبو تعطينا هواري أن تايز غنيهم زحاري أربعة يوزي بمجمرة إذا أبشر تايجرهم أو يوم أو عون إذا سمعهم تايز قبريهم استخد طليم بخلاء إذا رجال من تايجرهم أن تايجرهم مهيرهم فمهرهم من كل أن تايجريو قلت أنا هنا في بوميو ما دم أن تايجونهم يوم قاع بس النار ما تقبلهم بس أنت بهيلهم إذا أبشر تمقويشهم تمقويشهم بس هو خيط بهالي بعلو أنا كهني أنا دمى أنا زي ك خطر كايخ إلي أنا خطر مقا كايخ إلي أنا قرب كايخ إلي زبل أبجوز أجنا كل غيره نايكروسوس دليل لك إتشابيروس نايكروسوس سجاب لك كم زي جوز خيط سبي كم هواري عتيو كم هواري عتا يكون بقبره قات هاي غيره اللي زي بقبره قبر هواري عتوني وبلوني هواري الصرف هو ما يكونن كم زن السوزن لا قط أزر لا يكونن هواريات صريحهم هواريات سي نعلم حزبي كله تيم غيرهم دحين تيم صريحهم كم زن السوزن لا قط أزر لا أيت لا قط نيم بقوم نجار كسادهم دم ما نسيف كسام ما هتاي غيرهم يوم بقي يوم يوم هواريات بالو كم زي يوم بر كم زي السوزن للنازل له عبد من نازل له مسحف عن تلك عبد مخادن نرؤسهم كهنة يدهم بمشان بعلمن كهنات زغنو أيقونني كهنات مالت سي كم زي النبلوز اللي ناك هنا تهاريات بنجم نريد الظاهر يسوعه نحجي أبو كدس بيت فرسيا نازل لو بتحتنا كهنا تنتاج جبريهم تنتك تنتاج جبريهم الظاهر تسوعي عندك أنا دم ما تجبر دي كنا بجبر كهنا تنتاج جبريهم بيت فرسيا استوم حاريهم أما تعرف هذا ما كدس بيت فرسيا مريرا نتهنا زقبوهم كهنا دي كنا زقبوهم دي كنا مزمر زقبوهم مزمر غير تهايات جبر حاريا تنتاج جبريا تشيء مزي قبل من هاي ذي النام من فس كدوس أبي تكرسيان حدوري تلازي أبي تكرسيان ذلوا كدوسان أبوراتنا على أرسلي كان بابا ساتن دما نكهن أن تايم زقبرو حريم يشمو مالتي يشمو زي ماني حري وثيل ناقنا بجبر من فس كدوس
እግዚአብሔር መንፈስ ቅዱስ በዛሃራዮ ወይድማ በዝፈቆደይ ማለት ነው ሕራይ ማ ናይ መጨረሻ ናይ መጨረሻ ናይ አባታትና ሐዋርያት ማዓርጎም ስልጣን ሃቦም ወይድማ ሾሞም አማቴዎስ ወንጌል ምዕራፍ 10 ተካፈቀደ ሐደ ነሆ ኢየሱስ ክርስቶስ ነ 10 ተፈለተ ደቀመ ዳምርቱ ጸውዑ ስልጣን ሃቦም ይብለና ስልጣን አባ ኸላንታይ ዝብላ ስልጣን ይዝብለና ስልጣን ሐዋርያት ግና ሞታን ምትንሳ ታኔርወሚው ታኔርወም ማይፈዋ ታኔርወሚው ታኔርወም ምጥማ ህፃናትን ቆምድማ አበይትን ምእመናን ምጥማ ታኔርወሚው ታኔርወም ነሃ ንዓለም በብለና ወንጌል ንመስባ ታኔርወሚው ስልጣን ስልጣን ሐቦም ዝባሃት ዘሎ ካብም ዝሕጉ ውህዱ እዚ ማለት ስለዚህ አቦታትና እዚ ስልጣን እዚ ተዋሃይበሚዮም ከጥሙቁ ስልጣን ዘይ ተዋሃቦም ከቁርቡ ስልጣን ዘይ ተዋሃቦም ከነሱዑ ስልጣን ዘይ ተዋሃቦም አነ ካህን የዝብሉ ሰባት ግና ታይኮኑንዮም ካኮም ዚኦም ዝመሰሉ ክንጥንቀቃለና ርእሶም ካህናት ዝገበሩ ባዕሎም እግዚአብሔር ካህናት ኣይበሎምን እዩ እግዚአብሔር ናይ እግዚአብሔር ሰባት ኣይበሎምን እዩ ባዕሎም ንርእሶም እግዚአብሔር ሓሪናዮም ዝብሉ እግዚአብሔር ሸይምናዮም ዝብሉ ቅዱሳን ኣቦታትና ካህናት ኣቦታትና ካህናት ከምዚ ድና ንብሎም ዘለና ኣነ ካህን የኢሎም ይፈልጥር እዮም ይፈልጥር እዮም ኣብ ቅድስ ቤተክርስትያንና ከምኡ ኢሎም ኣይፈልጥን እዮም ኣብ ደገ ተኸይድና ግና መፅሓፍ ጥራይ ንጠልጢሉ ዝኸይድ እንታይ ዝገበር ኢና ንሰምዕ أنا كهني خبلينا نسمع مالتي إخزابيهر أملاكنا اللبوان وإيم لصو آمين ماركواس ونجيل معراف سلسته فقد عصر تربعة دمام يوسوس كرستوس نعصر تخد التحواريات تقويلو شومين لنا تاي قبره؟ شومين نايمي ترشتان ابوتات نحواريات دوها ومعارد سأدقى انتايو؟ مشامي مشامي انتايو شموتون تتباهي لدمام؟ بالمجمريا نبيت الكريستيان وكيل زخونة نو هواريات وكيل زخونة لك هواريات قدس بيتروس أما تيوس ونجيل معرف عصر تشدشته كان فقدي عصر تشعاته تايز بلان لنا حفقد عصر تشمون تجميرنا درينا يو نسخة بيتروس خان نبيت الكريستيان دمان تاي قيري يالهو أبزي أهاني سأي يالهو دقيتا سنايشيو تايك غبروان يو نتوان نعاها دمان تاي قيري يالهو ኻድማ መርሑታት መንግስተ ሰማያት ታይገረልካለኹ ይበካለኹ ኣብ ምድሪ ዝኣሰርካዮ ኣብ ሰማይ እሱር ክኸውን እዩ ኣብ ምድሪ ዝፈትሕካዮ ድማ ኣብ ሰማይ ፍትሕ ክኸውን ኢሉ ንመን ሂብዎ እዩ ስልጣነ ክህነት እዚ መለኮታዊ ስልጣነ ክህነት ይልቃ ሃዋርያት ቅዱስ ጴጥሮስ ኣቦታትና ካህናት ኣብ ቅዱስ ቤተክርስትያን ዘለዉ እዚኣ መዓርግ እዚኣ ልክዕ ከም ቅዱስ ጴጥሮስ መዓርገ ክህነት እንታይ ኣለዎም ብምሉኦም ካህናት ክሳብ ርእሰ ሊቃነ ጳጳሳት ዘለዉ ኣብ ቅዱስ ቤተ ክርስትያን ክህነቶም ከመያ ንመንግስተ ሰማያት ዝፍትሕን ዝዓስርን እንታይ ኣለዎም እዩ ኣብ ኢዶም መፍትሕ መንግስተ ሰማያት ኣላቶም ቃሉ እንታይ እዩ ዝብለና ከምዚኣ እዩ ዝብለና ማለት እዩ ብካልእ ድማ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 18 ፍቅዲ 18 ፍቅዲ 18 ከምዚ ይብለና ኣቐዲምና ዝጠቐስና እዩ ማለት እዩ ኣብ ሰማይ ዝኣሰርኩሞ ኣብ መጀመርያ ንመንሰይኑ ኢልና ሊቀ ሃዋርያት ቅዱስ ጴጥሮስ ኣብቲ እውን ኣይተቆሶም እንበር ሽዩማት እዮም ኣብዚ ድማ ተሓባር ቅዱስ ጴጥሮስ እንከሎ 12ኦም እከለዉ ከዓ እንታይ ይብሎም ኣብ ምድሪ ዝኣሰርኩሞ ኣብ ምንታይ እሱር እዩ ኣብ ሰማይ እሱር እዩ ተመልከቱ ምስጢረ ክህነት ናይ ሓዲስ ኪዳንን ናይ ካህን መልከ ጸዲቅን ናይ ክህነት ሌዋውያንን እንታይ የብሉን እዩ በፍፁም ርክብ የብሉን እዩ ዝተፈላለየ በዚ ስለዝኮንና እውን ኢና እንታይ ኢልናዮ ዘለና ክህነት እሲ ክንደይ ዓይነት ኢልና ዘለና ኣርባዕተ ደረጅኡ ድማ ክንደዩ ሰለስተ ደረጃ ክህነት ሰለስተ እዩ ዲቁና ክህነት ብጵስና እዩ ክንደይ ዓይነት እዩ ግና ክህነት ኣርባዕተ ክህነት ክህነት መልከ ጸዲቅን ክህነት ሌዋውያንን ክህነት ሃዋርያትን ናይ መጨረሻ መን እዩ ክህነት ክርስቶስን እዩ ማለት እዩ ክህነት ክርስቶስን ስለዚ ናይ ኣቦታትና ሃዋርያት ክህነቶም ዘለኣለማዊት እያ ብመን ድማ ዝተዋህበቶም እያ ብኢየሱስ ክርስቶስ ብሙሴ ኣይኮነን እዩ ብሙሴ ኣይኮነን እዩ ብሙሴ ኣይኮነን ብመልኣኽ ኣይኮነን እዩ መን ይሰይምዎም ነቦታትና ሃዋርያ ባዕሉ ኣምላክ ኣማልክ ኢየሱስ ክርስቶስ ይሸይምዎም ባዕሉ እግዚኣ ኣጋእስት ኢየሱስ ክርስቶስ ይሸይምዎም ባዕሉ ንጉሰ ነገስት ኢየሱስ ክርስቶስ ይሸይምዎም ስለዚ እንታይ በለ ንዓሰርተ ክልተ ሃዋርያ ሾመ ይብለና ማርቆስ ወንጌላዊ ክብሪ ምስጋና ንእግዚኣብሔር ኣምላክ ይኹን ኣብ ቅዱስ ቤተ ክርስትያን ዝሽዮም ስ ብመን ስልጣን ኣይኮኑን እዮም ብገዛ ርእሶም ኣይኮኑን እዮም ክህነት ክሽዮም ከሎ ኣብ ቅዱስ ቤተ ክርስትያን ርኢናዩ ኣለና ዳርጋ እንታይ እዩ ማለት እዩ ዳርጋ ብግዴታ ኣነ እንታይ ይገብርን እዮም ዝብሉና ታዮም ዝብልዎም ነቦታት ና ጳጳሳት በፍፁም ኣነ ክህነት ኣይግባኣንን እዩ እናነብዑ እናበኮይኑ እዮም ክህነት ዝቕበሉ ኣብ ዘመና ግና ኣብ ጎደናታትን ኣብ ካብን ኣዳራሻትን ግና እንታይ ዝብሉ ኢና ንሰምዕ ዘለና ክህነት ቀላል ግዲ መሲልዎም ንክህነት እናቃለሉ ንርእሶም እንታይ ዝገብሩ እዮም ካህናት ኢና እናበሉ ዝሾም እዮም
سلامن تعيو خمسة تقومون تتابع هاي لقنا كهنا كنت سأل أم كنت نسوم دور هو دور زي ذات أي ذن جرب نسرعه إن رقم دلنا نقول دسان نسرعون نسيهون نقول دسوي دكستيان ذك عبد نجزي عليهن نقول دسان ذك عبد سلاز خانو نأبوه ده حتنا أنت تاكن قبر يوم قوم تقبره من تكون سلامي نبوه ده حتنا كهنا حتى سلينا بما كايت ذك عبد ما لبي زي من السح زي من السح لما عم يترجع زي من السح كل بتعيز بتعيز قبر يموت قوات الناس اللي زدوا اليوم مالتي تملكتهم يقوم حسابهم أنت حسابه مسرو تعيش هنا نبغى هذا هذا هنا كنترول أو بغى هذا هذا هنا كده نعمل السحب قلبه أنت رشاش شيطان تحضرنا قلت لنا أنا بسفر وخوص لنا يمد حاسبه بفكس مجزي أبيار جنازي يقول روح لي في حابنا أنت هاي غير لنا يوم أنت هاي غير لنا إذا هي راملا كي الموت كل سنة بطاتنا كهنا تدالي لنا كم دمنا نسحب عمن أبتم حقاوي عن كهنا تنابلنا أبت حالفة مستيراتنا أنت هاي غيرنا نيرنا حقاوي كهن زي حقاو انتي سلازلو كاهن سلازلو نور اسوب بعلو كاهن يا زبل كاهن كن زي كوني علو مالو يالو علو اغزابير املاك راسها كاهن يا خامبال كن كازي كونكا خامبال يشورنا اغزابير املاك نتوم قدسان قنعاتن كهنات غنا بوتاتنا كهنات لنا تقبلنا اباتهم تنسحنا زل عالم او سريت حدغت حطيات كن ركب اغزابير املاك يدغفنا امين اغزابير املاك يدغفنا امين اماتيو سونجيل نرا حسب شعته افضل اسرا أبوذاتنا هواري تقل الله بيجودنا تقل الله تقل الله تقل الله وكم قطرة سلزيك أزي بزحيو تايبن نعاهاتكم دي توحابكم نقر يلن تاي يلن يو نعاهم نتهم القطيقون نبوذاتنا كهنا عمدرو خوينو من جنة المنقسة سميات مأسارة مفتحان حر توحيون زي توحاب نقر الدين كله تاي تقير لما لما لدي توحيب وما من جنة فتحو بل يسمع عاصروا تقولوا تقولوا عمدرو خوينو تمركوا ازي قليل كاي مثلنا ازي حافتزي اذا صغازي اذا براحتي ازي اذا حافته منفس كل زي قليل ايكونني قليل ايكونني زقالو له سبعات غنا انت خون يوم قالو له مخانم نفلت معناتي قالو له مخانم نفلت سلازي نبوتاتنا حواري عبد ما انت ايدوميو نسخاتكم زي كالكم نجر يلن اسمع قالو نجر زي سعانو لازي ابيير لازي ابيير املاك سعانو نجر عبدو يلن سعانو نجر يلن نبلو نزافير بمن تايي ببحري سو ببحري وزك قالوا سانو نجار يلن زالير كده استسلها فيها سانو نجار يلن ببحري يوم تايو سانو نجار يلن نقول من تايز قبريو زم صويا أبو ذاتنا هواري هتكنا سانو كم نجار يلن زبها زلوا بمن تايو بسلطان بمنفس كده استايت غير لهم يو بسلطان بسلطان دي توهيبون أبو ذاتنا رسالي كان باباسات باباسات وبيسكوباسات قوماسات وكهنات زي آتوم دم ما أبكر سبيت كريستيان تايا اللوم إذا غازي اللوم إذا غازي اللوم كنا أمن على النازي اللوم نهاية بوضعتنا حواري عطر عطر زي بالله سلطانة كنا تعبي يا زلا تيلنا حتى طنعتن تنتاويتن حواري عويتن أتناف عويتن أرثوذكس عويتو هذا هاي معنو تراي زلا أكال انت هاي زلا حمام ترايو حمام تراي زلا سلازي أبقى نسبة كريستيانا كمزي اللوم على تيم كومو دمما أمارو قصون جيل مراح عصر تسلستي ورسالاتان شوعاتن ازي نعاهاتكم زبلو زلخو نقول لسال تايكم زبلو زلخو يو نقول لسالكم زبلو زلخو يو بالمعس سلازي نبوتاتنا حواريات اوعيوو من نابلنا نتمهارنا يو نهيروو من نابلنا استمهارنا يو حاريوو من نابلنا استمهارنا يو شيموو من نابلنا استمهارنا يو كل سال هابوتاتنا حوارياتكم مخانو انتاين مقباريو نمفلات يبلنا نوزيو يسو برسال نوزو كرسال حواريات حاريه يوم ينابل من غازة الله يكونني نبوتاتنا حواريات تتنبيرو نمن تنبيرو يمالاتيو نعلم بملو نعانا تنبيرو ناي مالاتيو نعلم بملو تنبيرو ناي مالاتيو سلازي سلا كهنة حواريات كهب بزح بوحدو نزيز مثل اقول قلوت نبوتاتنا حواريات كهنة توم دمما نتايلو تايلنا ببحادة تنطقصينا مالاتيو اقول قلوت نبوتاتنا حواريات كم زي مثل بمجمريا يمهرو بمجمريا نتايلو اقول قلوت منيرو يمهرو يمهرو مزمور داوي مزمور عسرت الشعات كهف قد خلته وبصح عالم واستأذن في عالم عالم كساب جاف عالم كساب جاف عالم كاب أدماس نام ناجب كاب مبرع نام معراب ثاي قبر يبلنا عالم بس حب لنا أنا بوتاتنا حواريات كل تقول له قدس داوي ثام مزمرو سلزي كمهرو خلوا بوتاتنا حواريات نعلم ملو وانجيت ثاي قرم يوم أباطي حميو ماماتي وسونجيل مراح إسران شمنتن كافقد إسران كم زي زبل الله
انه نخلهم احزاب بسم ابن ولدن منفس قدس الناتمكم تعززكم كل تايغبر وميبل نعززكم قالو زنغرني محارو وميبلنا تايغبر وميو كل تعززكم تايغبر وعززكم محارو وميبل كله يسوع كرستوس نهاري عززهم تمرتي كملو محارمسي نمنكم يروم نتوم حدشت امانيان ويدم احزاب زبال زلو نامن تايز موطيو مالتيو ناب حزب ناب امنت نخمصو زلوهم غنك انت عايزو ليوم مالتيو تمهرت زد ليوم محاروم يبل ماركوس وانجيل معراق 16 ورا 15 دما كيدو نبزو له فطرت كله وانجيل سبخو يبل سلا قالو اغزابير املاك زخبرن استمسغنن يهن اغلغلوت ابوتاتنا حواريات انتايو نعالم بملؤ فطرت كيد كانت هاي مغباريا سبكت وانجيل مسباحي كومو دما نقولو سبت هاي مغباريو ممهار ممهار نساتهم دم ما يبلنا ماركوس ونجيل معرف شو دشة فقد عصر تخلته هواري هاد دم ما وطيو نبذل العلم نصحة سبقه يبلنا تاي سبقه نصحة سبقه يبلنا كبر مسجانا نتذاهر عملاك يخون بطاتنا كهنا زبلنا عسن تاي ديا فنصحي يوم زبلنا سلم من تايا ازي انت هايوم يانعوهم قبره كهنوتوم يا قبره كهنوتوم هرا كالا اي دم ما كالا اي دم ما نبطاتنا هواري هاز توهابي اقل قلوتهم تأمر كقبريو تأمر كغبرو أما رقص ونجيل معرف عصر تشد الشيء كاف وضع عصر شو عاتك سر عصر شو منته إنه هنا بعلم كل كيلو ونجيل دم الناس بخو نحن ما خوسو نموتا أهتنسو عند جنا أجان أنت نتحزوم تاي كبرو أنت هو ويد ما أجان أنت تاي كبرو يبلون قصص النابلة سلطاني هو يبلنا نحن ما أجان تاي كبرو يبلون أحوي فلذي تأمرتنا يا مدوار تاي كبرو لهم يبلاتنا توهيب وامي توهيب وام بوقنوع تأمرت مجباري وبشحر دعسة فارسن بخالون عود مثل من فشر خص تطعيم كذا يكون نسي بمن تعيو بقلت إيه بنتهن ناي بنتهننا سال سايد ما سال سايد ما كل ساعة بوتات نهار يا استوهاب وو نيا قول قلتم إنه هو ما تيوسون قل مراح بسران شو منتهن وده عصر تشيعته بسم آبن ولد من فس كل سن النات مقهم تكما زامرتين خل ما حساب تاي قبر لي قبر لي تاي النا قبركم نات مقوم سلازي سال سايد ما نايم تايو نايت انك سلطان كوت مو سلطان استوهاب من يوم ابو راتنا ابي كريستيان من يزتنا ابي ايش ما قال لي يزتنا من يزتنا كهنات يوم زت مو سلا من تايو ابزي غويتان انت اي سلاز عززيو ابو راتنا حواريات ناي ابو راتنا حواريات بوتا توكيوم لك كم ناي ابو راتنا حواريات سلطان تنتم يزوم انت شيم من زلو ما من يوم ابو راتنا كهنات يوم ابو راتنا كهنات እግዚአብሔር አምላክ ንዚህ ስለ ዘሃበና ክብር ምስጋና ነው ይሁን አሜን ምስመሰለ ጸጋና ሀብትን ዘለው ወየለን ይሁን እዛ ቤተ ክርስቲያን ዚአን እዛ ሃይማኖት ዚአን ትራዩ ዘለዋ ንዘለ ዓለም ኮሙ ገይሩ የጥናልና አሜን ራባዓይድማ እነሆ ምእመናን ከድና ናብኦም ክንፈሐም ዘለና ንሳቶም ድማን ኃጢአትና ሁሉ ተሐገብሩና ሆም ዘለው ካድጉና ሆም ዘለው ነብይ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 20 ወደ 23 ከምዚ ይብሎም ሓጢያቶም ንዘሓደኩም ሎም ሓጢያቶም እንታይ ክግበር የሎም እዩ ክሕደገሎም እዩ ሓጢያቶም ንዘይሓደኩም ሎም ግና እንታይ ክግበረሎምን እዩ ሓጢያቶም ኣይ ክሕደገሎምን ኢሉስ እፍ ኢሉ እንታይ ይገበረሎም ይብለና መንፈስ ቅዱስ ዓደሎም ይብለና እግዚኣብሔር ኣምላክ መንፈስ ቅዱስ ይዓደለና ነቦና ኣዳም ክፈጥሮ ከሎ ብመጀመርያ ኣርባዕተ ባህርያት ዘይረቁም ዘበሎስ እፍ ኢሉ እንታይ ይገበረሉ ይብለና ህወት ሃቦ ሃብተ መንፈስ ቅዱስ ዓደሎ ይብለና ስለዚ ኣቦታትን ሃዋርያት ድማ ነቦና ኣዳም ተወፈት ቀደም እንታይ ገይሮማ እዮም መንፈስ ቅዱስ በዚ ተዓዲሎም እዮም ተዋሂቦም እዮም መንፈስ ቅዱስ ተዓዲሎም ማለት እንታይ ማለት እዩ መንፈስ ቅዱስ ከም ክዳን ከም ጨርቂ ከም ጫማን ዝወሃብን ዝኽልኣን ኣይኮነን እዩ መንፈስ ቅዱስ እንታይ እዩ መንፈስ ቅዱስ እንታይ እዩ መንፅህን መፅንዕን መድሓንን እዩ ወነኣምን በመንፈስ ቅዱስ እግዚኢ ማህያዊ ዘሰረፀ እምኣብ ቅዱሳን ኣቦታትና ሰለስቱ ወዓሰርቱ ወሰመንቱ ርትዓነ ሃይማኖት ኣብ ፀሎታ ሃይማኖት እንታይ ኢሎምና እዮም በመንፈስ ቅዱስ ሓደ ምዃኑ መሕወይን መንፅህን ካብ ኣብ ዝሰርፅን እንታይ ንገብር ንኣምን ኢሎም ንኣምን ስለዚ መንፈስ ቅዱስ ዝዕደል ኣይኮነን እዩ እንታይ ዳ እዩ ተተባሂሉ ሃብቱ እንታይ ይግበር እዩ ንኣቦታትና ሃዋርያት ተዋሂቡ ማለት እዩ ናይ ምንታይ ንምእመናን ሓጢኣትኩም ይቕረ ይኹንልኩም እንተኢሎምና እንታይ ይግበረልና ሓጢኣቶም ንዝሓደኩም ሎም እንታይ ክግበረሎም እዩ ዝብል ዘሎ ክሕደገሎም ኣቦታትና ካህናት ሓጢኣትኩም ተሓዲግልኩም ክብልናን ሓጢኣትና እግዚኣብሔር ክርስዑ እንታይ እዩ ዝግበር ሓደ እዩ ዝኸውን እግዚኣብሔር ኣምላክ ሓጢኣትና ይሰውረልናን የጥፋኣልናን ሓጢኣትና የጥፋኣልና ኣሜን ብሓሙሻይ ድማ
واسوت يوم أبو تاتنا هواري هذا تعيش ما توهيب ومي وأنت نسبي تفسيان وسنة وسنة توهيب ومي وسنة أبو تاتنا كهنا تبقى نسبي تفسيان تاي ما عارق على وهم تيلنا وسنة يوم وسنة زخون نتقاسنا يوم بمجمر يا منهار تعمر مقبار نتمع مقراب من الصح عندنا حرقات حاتيات مهاب ما لدي من الصح عندنا هذا محجة تايوم قسنة قسنة يوهانس ونجل معراس إسران حدن كافقري عصر تحمشته اللي كهواريات كدس بيتروس يسوس كرستوس سهل سهل تزجي تحرر تنسايه نبوتاتنا هواريات ستقلوا تقلوا أبزي أنكت زي أبزي معراف زي يوهانس ونجل معراس إسران حدن نسبة حنا أنت عايز قبرنا يسوس كرستوس أبحر قليلا قم قم هاي كم تقبره سهل سهل تزجي أم نمان كم استقلته هواريات كم استقلت قبلنا أود ما من صنعه لك هواريات قدس بيتروس سلزي تاي لو قبلنا بيتروس وديونا عبيد تذكر أن ريحا هو ياوتي قبل تاي لو قبلنا ياوتي قبل علو قبلنا ياوتي قبل ياوتي تبعها إلى نزل لوان تاي مالتيو ياوتي نعشو ناي ناي لحمي ودما ناي لامد ودتا تيربال ايه كم ودما ناي بقيع نستنت هاي زرلين ما بلعليك وننزل لي أنت أبا مستعين سلازين المؤمن عنين دمان تهي قبر مالاتيو نهرتو وانجيل القربان تهي قبر مالاتيو أقرب مالاتيو سلازي نعياوتي أبا لعب العياوتي تبهي اللي نزل لواس آنن نسخاتكم من مؤمن عن بمولو أنعينا مالاتيو هانسو انجيل معرفة سران حدر بقدع عثر الشد دقيمو قال عايد زيه يتروس وديونا تذكر اللي دخايلو عبيت قويتاي كم تذكرك سخاتي تقبرها سخان تاي تقبر خايلو يسوس كريستوس تاي يقبري مالتيو يو كبر مسجانا نعم كل يفلت كل يفلت يو سلازي انت هاي لوي بلنا قرس بيتروس سخات فلت يخا خمزة فكرة كابولي بلنا يسوس كريستوس دمنا عباقي اي حلو يلو سلطان خابو بلنا انت هاي قبر عباقي حلو رين يسوس كريستوس يسوس كريستوس اب نازريت بقي حل يفلت يو ابي اردانوس عباقي حل يفلت يو عراقي يسوس كريستوس منين؟ مؤمنان بيمانو قوما منين؟ بأباقي عزم السلام منين مالتيو؟ مؤمنانين مؤمنان مؤمنانين نحن هنا اغزابير عملاك ببوتاتنا كهنات دور يحلونا ببوتاتنا كهنات يحلونا امين ببوتاتنا كهنات دما لمؤمنانهم تكلنيا غيرهم حدا ولادن ولادهم يغيرهم غواسيو بمقبار كم أجرم كواسينا زاهر عملاك عين لبنا عند اللهم آمين نستعطهم أزي سلطان زي توهيبهم يوم سلزي عبلع حلو زبل سلطان نايمون يتتبهيلو نبوتاتنا كهناتي نبوتاتنا كهناتي يوهانس ونجيل معراح عسران حدن فقد عسر شوعات أو أبت معراح السلمة ثالث هاي جزية تايو بلو ثالث هاي جزية إتروس ورديونا تاي تقبر النريان تذكر النري خابولي بلنا نسلمة ويتاي كم ذكرك تاي تقبرها تفلت أني خاوي دم ما تفلت يخابولي بلنا سلزين أباقي عيد ما أنت هكبر أبلع عياوتي أبلع أباقي أي أبلع أباقي أي حلو مؤمناني حلو مؤمناني أتأمق مؤمناني مهار مؤمناني أنسح مؤمناني حلو مالتي منافق أنك يمنطلوا مؤمناني حلو مالتي مؤمناني فملقته مؤمناني أمامك يحضروا سجاين دم إنت أكبر مالتيو أبلع مالتيو أبلع مؤمناني بحطيات كهباي رح يقوم قيتهو أنا السح مالتيو أنا السح سلازي زن السحنا من يوم انتهينا قدوسات أبوتاتنا كهنات يوم زغوربنا من يوم انتهينا قدوسات أبوتاتنا كهنات يوم زطمقنا من يوم انتهينا قدوسات أبوتاتنا كهنات يوم سريات حدقات حطيات زهوبنا من يوم قدوسات أبوتاتنا كهنات يوم سلازي مستيرة كهنة مستيرة كهنات انتايا عباين عباين مستيرنيا عباين مستيرنيا إذا سأجازي أبكر سبيت كريستيانا زعادة لنا زاهر أملاك كبر مسجانا نعو يخون كبر مسجانا نعو يخون آمين أبكر حواريات معرف أسرع فقد أسرع كم من تندما كم زي يبل إنه منفس قدس يبل ما منفس قدس إبسكوب أسعد جيروز شمكم أتعت أرض يبل لأن نسيتي كدس سبيت كريستيانو نقول مقاسة هاي كبرو حلو يبل نريا قناة حلو نزمران حلو نهزانات حلو نارغاويان حلو نزي تنسحو حلو نزي تنسحو حلو نزي تنسحو كي تنسحو كي تفو حلو نزي تنسحو دماء تنسحو من داقم نام حاطيات كي يملو سوتا يقبرو
حلو نزي قربو قربون تاي قبرو مالتي حلو نزي قربو دمنا انا قربون عايت تبوي انا حساب زمقم تخبرو حلو مالتي نزي تمهارو دمنا تاي قبرو لي علبو ملي مهارو لي بزي تاي قبرو مالتي كل مغاس حلو كل مغاس عبد الرزق الفسيان مغاس كهنه دالو مغاس دي قلنا له مغاس بيسكوبس مغاس بيتو قلنا له محسد مغاس دنقلنا مغاس مرعى مغاس مازبان مغاس كله عبد الرزق الفسيان يقلد سلازي نوز كل مغاسة زي تاي قبر يلوم انت هاي غير كومي منفس قدس يبلون قدس باولوس قدس باولوس يو نينا ايفيسون منانن نينا ايفيسون اسقوبساتن اسقوبسات مهيرو معيرو اسقوبس مشامن عم نجرش تا قدس باولوس كفان ومكلن تاي لوم نعاهاتكم منفس قدس اسقوبسات تاي غير كومي شنوكم من شنو كومي بلا من شنو من بوتاتنا اسقوبساتن كاناتن اغزابير منفس قدس يو اغزابير منفس قدس እግዚአብሔር መንፈስ ቅዱስ ዛሃሮዮ ዝመረጠድማ ማን የለኒ ማን ይዝፈንፈነው ዝፈንፈነ የለኒ ዘቃለውን የለን ተቃለለድማ ነመኒው ነገር ዛሃሮሱ ጥራይ ዘቃለል ነቦታትና ካህናት ከነቃለል ተንቀይና በእሱም ቁርአን ዓለም በእሱም ቁርአን ዓለም አቦታትና ካህናት ተዘልፈም ይም አቦታትና ካህናት አግና በእግዚአብሔር አምላክ ታይቆኑን ይም ህሩያት ይም ህሩያት ይም ህሩያት برهانات عالم ليك حواريات قدس بيتروس دما قدام اي ملوخت معراف حمشه كفقد حرك حساب 3 كم زي يبلم نبوتاتنا كهنات نتا املاح ذهبكم مغاسه غاسيو من ذهبكم منفس قدس شمركم يلطني حجل ما انت يغبركم املاح ذهبكم من مغاسه يبو نبوتاتنا كهنات بيت كريستيان اغزابيهر اغزابيهر المؤمنان غاسيو شمت سلطانه كهنات ملكوتاوي سلطانه كهنات يبومي مس املاح يتعارقنا ሰይጣን ገና እንታየም ጎብርና ካባርነስ ሰይጣን ገና ነፃ እንጎብርና ነፃ ሰይጣን አይገዘናል ከህነት ክሳብ ዘሎ ሰይጣን አቤት ክርስቲያን ታየብሉኒው ስልጣን ይብሉኒ ስልጣን ይብሉኒ በዚህ ድማዩ ኢየሱስ ክርስቶስ ለቤተ ክርስቲያን ደገታ ሲወል ታየት ጎብርዋኒው ሰናውጡ ዋንዝ በለ ክብር ምስጋናን እግዚአብሔር አምላክ ይሁን ክብር ምስጋናን ዑ ይሁን አሜን አቦታትና ካህናት ንዘላለም ኩጓሱይና እግዚአብሔር አምላክ ድማ መጓስ ይም ከይዙንቁዑ ልቦና ያድል አሜን ቆምዱ ድማነት መጓስስ አርአያ እናሆንኩም ታይጎሮ ይብልና አርአያ እናሆንኩም ጎይቶት ኮይት ሆኑ ተጠንቆቆ ይብልና ስለዚህ አቦታትና ካህናት አብዱ ድድ ክርስቲያና ቆን ዘለው እንታይ ተተባይሩ መጓስ ጓሳይ ታይዝገብር ወሳይና ያባጊ እንታይዝገብር አባጊ ሰውሁ ከበልዓ ከመዘወልና በይ ወስደን አሰውሂ ማያብሰት ያሰሪያሉ አዝብ እንግዜና በይወስደን አቦባናማ ይወስደን አቦታተና ካህና አድማ ምእመናን ታይዘልየና ትምህርት ሃይማኖት የለየና ትምህርት ሃይማኖት ተገብርና ይግባዩ ኩምህርና ከሶቁና ይግባል መግቢ መግቢ ናያባጌ ሰውሂ ናይ ምእመናን መግብድማ እንታዩ ስጉኡት ቅዱስ ደሙድማ ኩቡሪው እዚ ድማ መንየም ዘቆሩብና እንተልና አቦታተና ካህና ዲው እዚ ኩቡና ናይ መንስልጣን እንተልና እግዚአብሔር መንፈስ ቅዱስ ነቦታትና ካህናትኩም ይገሩ ሸምወሚው እዚ ኮይኖም ማለት ግን አንታ አይኮነኒው አጥብስ ክርስቲያን ታየለኒው አደን ባሪያ አደን አንታ የለኒው አደን ጎይታ ዝባህል የለኒው በመልኡና አንታይና ማለትዩ አቅድም እግዚአብሔር ማዕረኢና ማለት እንሳቶም ጓሶትና እና ድማ በኦም ንጓፈ ዳአምበር ጎይትነትን ባርነትን አቅድስ ቤተክርስቲያን የለን የለን ባርነት ካቅድስ ቤተክርስቲያን ታይገሩ ከቤት እግዚአብሔር ባርነት ኢየሱስ ክርስቶስ አጥፊልና የክብር ምስጋና ነው ይሁን አሜን ነጻነት አውጅልና ይንሱ ነጻነት ነጻነት ማለት ግን ዲሞክራሲ አይኮንም ዲሞክራሲ ዓለም አትት ብልምቱ ዓለም አትት ዕርዮ ይማት ነጻነት ግን ታይኮንም ኢየሱስ ክርስቶስ ሐንሳምን ሐዋሩ ስለ ኃጢአት ታይገሩና ይሁን መይቱልና ይሁን ከምዚህ መሰለ ፍቅሩን ታያይግበረን ይሁን በማንም ተንስዩ ሐደ ዘቆዩራ አይኮንም ይማት በኢየሱስ ክርስቶስ ሐንሳብ ዝጸንዐይ ማለት ይሁን በዚህ ንዘል ዓለም ክነብር እግዚአብሔር አምላክ ይደግፈና አሜን ስለ አቦታትና ካህናት ድማ ስለ አቦታትና ካህናት ድማ ምጥንቃቅ የድልየናይ ኮምዚ ይብለና ትንቢተ ዘካርያስ ምዕራፍ 2 ፍቅድ 8 እቲን አሃኩን ዘትንኪ ብልየን አይነዩ ታይዝገብር ዘትንኪ ይብለና ንመን ዘትንኪ ናአቦታትና ካህናት ናአቦታትና ካህናት ዝተዘርበዩ ናአቦታትና ካህናት ዘትንኪ ታይዝገብር ይብለና ብሊየን አይነ ይዘልገ ብሊየን አይነ እግዚአብሔር እንብለው ነቦታትና ካህናት ካበይ በግዛይና አብዚ ካብትን ቢተዘካርያስ ምዕራፍ 2 ፍቅድ 8 ማለት ስለዚህ አቦታትና ካህናት አብዚ ቤተ ክርስቲያን ናይ እግዚአብሔር እንትዮም ንመመና እንታይ ዝገብሩዮ ዘተነስሐን ዘተነስሐና ራእዩ በእንት እግዚአብሔር ዝመዙን እዮም እንደገና አብ ቤተ ክርስቲያን አእዛን ድማ አለና አእዛን መንዮም አእዛን ታይ ዝተከም
مسمع مأمنا أنت هاي يفرحنا عبيد كريستيان قال إغزاهر سمعها متكبارها فرحنا آف عبيد كريستيان آف من يوم تيدا بحيو ممهران يوم ممهران أنت هاي يوم عبيد كريستيان آف يوم نا إغزاهر آف يوم قالوا تهاي زغبر يوم زم حلال في يوم سلزي نعا آتوم زتايلو مالذيو تايو نعا آتوم زتنكسي تايو بلين عيني كمستن كيولنا نبوتاتنا كهانات كين الناقر نتنقا قينا كم تخالوت نبوتاتنا كهانات زنعوهم كين نعاق نتنقا قبوتاتنا كهانات نعيب ذي أبهر بلين عينيهم نعيب ذي أبهر بلين عينيهم ذي أبهر عاملاك كم زيز مسلس أقاس لزهابة كبر مسقانا عملوك وتوداس ينعيخون من ماتي هو سونجل معرام حمو الشيخ فقد عصر سفل السلمة استخافكم نعلم تايعكم ووائكم استخافكم نعلم تايعكم برهانا ايخم يبلن برهانا ايخم او زي بلو ما عاد انت هاي يدخون ابو تعطينا كم السلو خلو او زي بلو ما قبل سب زي بلو تعين ها هاي زي بلو نزبها بس عالية مولو ليس كي ها سب زي بلو من بار طعم دي سب زي بلو من بار بتعمي حما عند قناة ما ايش او زي بلو ما قبل سنت هايو ما قارس بها لي بلو عبيت كريستيان عب علم علم او وش تعلم كهنا زي بلو علم تايا او يبلانيا او كم زي بالله معديا سب كم زي بالله بيتها سلازي نعاهاتكم انت ياكم الوم نمدري هاي ياكم شوا ياكم شوا ياكم شوا سلازي ابوتاتنا مقرتنا بيت كريستيان يوم نبيت كريستيان بتمكت بنصحة بقربان بزي نقضي اغير عاملات مأمنان وزوصل من قصة سمعات من يوم ابوتاتنا كهنات يوم ابوتاتنا كهنات كومو دمان نسخاتكم نعلم انت ياكم برهانيكم نعلم برهانيكم هاي ما الذي تتبهدو يسوس كريستوس انا وبتو برهانو العالم يلي انتم برهانو العالم لما يلوم انا ني عالم انت هيا ابن برهان برهان يوحنس وانجيل مراف 8 فقد 10 تخلت انا ني عالم برهان يا ابن يوحنس وانجيل مراف 1 كاف فقد 9 تخسا 10 تدما برهان حقنيا برهان نا ري مثل نبر ابن العالم مثل نبر عالم بنا انت هاي غبرتون هاي فلطتون نسو بنا عالم انت هاي غبر ابن علم قنا أبو استفترت ياي بالمعادي بمن استفترت يا سلزي يسوس كريستوس برهان النبرو أماناوي حق أنيا برهان زي تف برهان نايو زي تف فانا نايو زي تف انتاي نايو أخلي نايو يسوس كريستوس أبو تعتنا كهانا دم بس أجا انتاي توه هاي بوم يوم هاي بيت كريستيان كا نساتهم ما هي توه تبيت كريستيان يوم ساتهم برهان انتاي يوم برهان بيت كريستيان يوم بس أجا بس أجا أبو تعتنا هواريات كومو دمّا بوتاتنا كهنا أقدس بيت كريستيان تايوم برهان يوم برهان برهان دمّا كابي بزمت ووي كاب برهانه كريستوس زمت وو ماله كاب برهانه كريستوس زمت وو إغزاهير أملاك بعدة سنبة برهان فترة كاب برهان كنت فرا سرنا يتخون تاي قبره برهان وسد نذا برهان زي أبشو عدة ما قلنا أتريش بشتئد نمن كبعي بلنا نزحاي كبعا نزحاي كبعا سلزي أمانة وبرهان منو يسوس كريستوس كابي يسوس كريستوس برهان تو هيون بس اقاد ما برهان ابي كريستيان من يوم من يوم ابو ذاتنا كهنا يوم ابو ذاتنا كهنا زي بن العالم انتايو صلماتيو صلمات صلماتيو اغزاهير املاك اب صلمات يصورنا ابو ذاتنا كهنا كل ولوم برهان اند حردا كون كون هيوتنا مالتيو اغزاهير املاك نزل العالم برهان يعدلنا برهان يعدلنا امين امين ابو ذاتنا كهنا ተረትዮ እንታየ ማበታትና ካህና አበይ ክርስቲያን ተባ አሰታይ ዝጎብሩዮ ዛርቁ ዝተቀያየመ ዛርቁ ንቤተ ክርስቲያን ዝጻረ ንምእመናን ዘቃልል ንቅዱሳን ዝውንዝፍ ኮምኡድና ንእግዚአብሔር ዝኽሕድ ድማ እንታይ ዝጎብሩዮ ዝውጉዙ እዮም ዝውጉዙ ዝውጉዙ እዮም አቦታትና ካህናት ገምዲ ስልጣን ኣለዎም ገምዲ ስልጣን ኣለዎም ስለዚ أماتيوس ونجيل مرف عصر ترشعات فقد عصران شم من تهم أبو ذاتنا هواريا كم دينا محاكتهم من يسوس كريستوس نحن أنا علم ثم الأو حديقنا نعاخته قرنا لنا سعيبنا كان لنا سلزن عنا انتهيو عاسمنا مش بولو لك هواريا قدس بيتروس يسوس كريستوس لنا أم مدري أبو فني أجوز حالبه أم مدري تهلوه مئت كعبة هاف سماعي دمان تهلوه نايزة لعالم من قصة سمياء عندكنا على عصر تقلت الزوانة تقوم لكم تخبروا يوم اليوم عصر تقلت نجد إسرائيل ذا السجن نجد إسرائيل ذا نفس تخبروا يوم تفرد يوم اليوم بيناي بزوان جيل
بيني عند فرد هواري وانجيل إذا وانجيل زي أي آمن أنا يتقبل أنا يسرحنا لهم بزي تاين خون نفر سلازي نايس أجا مفرق سلطان تاي تغير لهم يبوتاتنا كهنا توهي وامي ببهاري فرادي منيو زيادة عملاق فرادة كن بالكلنا هواريات نابوتاتنا كهنا تنفرت يوم كن بالكلنا تاي لو ليه لو زيادة فرادة نقول ببهاري فردنا من تاي بنزوبيو أكالي من سلطان يحاول نبوتاتنا كهنا تكنا بمن تاي مزهور ينزلنا زيادة من عني نستبلا شو تبعدكم الله منكم فريقكم نازلنا نازلكم بقوم تاي قروم بلا سوام كابيت كريستيان كفي الله سكوب قروم من تاي قروم فليخون فرادو ليز بلا سلطان فردي ذهب نمنيو نبوتاتنا كهنات ينبوتاتنا كهنات كم وون أماتي وسونجيل مرح حصل تخطي كابر بعن حدن كسابر بعن كدتن سلة بس أرجع فردي سلطان كم ذهبهم كم ذيبل إنه صحتكم تأمرت تدولي عليهم تأمرت جنا كامنا النبي يوناس تأمرت انتهاي كجبر لكم أي كوا هابكم من دي مالك النبي يوناس ثلاث سعامات ثلاث سمعات ثلاث سليت أول تغدى عسان أول تبحر انتهاي يورنيرو تأميتون يريد حرس ثلاث سمعات ثلاث سليت كابد عسان كأول تبحر انتهاي يوريو فتفي النبي يوناس النبي يوناس مرات حدث قد عشر شواعته ثلاثي النبي يوناس كم ذي يوري كم ذي مسألة أمرت اللعنة انتهاي كجبر لكم أكو هواكم من ود سردنا كم نبي يوناس أكبر مقابل تكبريو ثلاث سمعات ثلاث سليت تنصنيحو كتنسيو كابزين اللي على تأمر تايك كبر لكم منيو أكو هواكم من يتبعيلم نزو ولا روزي كنا إبل نقص تعزيب مالك نقص تمعنا نقص تسابع تاخد قبر عابر ها نزي أخد فرد عابر كم أول سب سردم من قمران نزي سب زي تاخد قبر وين نزو ولا روزي إبل كفور دو من نابلي زارب إذا أجازي سنتهاي ماله تيتلنا بمن تايو بس أجا نايم فرا السلطان استوهابهم كل سنة بوراتنا هوارياتن أبوتاتنا كهناتن يوم سلازي مستيرة هنا كل زي زرقان كل زي سفحن كل زي زمدنا ملو سفح رقيق يوم مستيرة هنا كابو بز حب وحلو جنان تايز مسل نزي مسل نزي مسل سلازي لما جمر يعني تصير الحرة هيدنا سلطانة كهنة ملكة تري نايم المسال يو سلطانة كهنة نايم نيو أول ده إجزاء أخير نا يسوع كرستوس نايم تشرش تان تاي تري من نازل الله رستنا لنا كهنة يسوع كرستوس كهنة يسوع كرستوس يسوع كرستوس كهنة تو كم يو ملاك شيء مو عب شيء مو منفس كرش شيء مو بيش بابا شيء مو كهن شيء مو من شيء مو لي يسوع كرستوس شيء مو يلنيو شو ما من يلنيو يلانيو يسوع كرستوس انت عايز غنيو كهنت غنزوبو يا يسوع كرستوس كهنت انت عايز غنزوبو نغزنت نا يسوع كرستوس انت عايز غنزوبو يا غنزوبو جيتنت نا يسوع كرستوس انت عايز غنزوبو يو كم ذا اب عالم يسوع جيتا يسوع جيتا انا بقول زخور زلو كي مثلنا يسوع كرستوس نا يبوي كرت انت عايز وانت عايز الساعتون بويت عز بالوزنو كم حدا نبص كم حدا بويت عز حنت ليه زنبر بشميت قوي تعزق وانا ما له تبيهم نحنا قنا يسوس كرستوس انتايو وانجينا ويانا كم دنا قرنا أقول هذا هاي أو انجيل مكون تحبنا بعلو يسوس كرستوس سلا نقص النوتون سلا قيت النوتون كزارة بخلو دنا قرنا نقنا يسوس كرستوس هنوتون تايو زلا عالما وكهناتيو كان منم زي سيال ناي بعلو ناي بحريو ناي أكالو بنزوبيا كهنات انتايو يا ناتو يا ناتو نمركز قديد زي شامي منيو يسوع كرستوس يو يسوع كرستوس بمثالي يو مالك بمثالي ليوانيان تشمل ما من يو يسوع كرستوس يو نبنا عدام كهنة عدل افلو نتسقى هابتا كهنة عدل نبنا عدام يسوع كرستوس يو يسوع كرستوس النبي مسيح بمال أقول يو كهنة تشمل من يو يسوع كرستوس يو يسوع كرستوس كنا بمان من تايا قبران يو كهنة تاي تقب أن يو كهنة تاي تشمل يو نكسر ندم ما يتقب أن نكسر نتونا يتشمل يو يسوع كرستوس كهنة تسنتايا دايا ببحريو ببحريو ماركوس انجيل مراشو عاتي ماركوس انجيل مراشو عاتي كفور سلاسان حدا كفور سلاسان حمشن كوم ادما اما تيوس انجيل مراشو منتي كفور حدا كسابة اربعة تاي زبلا لنا يسوس كرستوس دما كا انك صوت عن ورد لنا مس ورد دما حدا لمسان تاي كبرو مصو مصي دما قوي تاي النابلة تاي قبر يبلنا كرميو سجد يبلنا يسوس كرستوس تاي دبايو نعم نروح سدتي دبايو يسوس كرستوس نعم بحر سدتي قوي سو ببحر يوم تايو
أملاكي ببهريو كهنيو ببهريو لك كهناتيو يسوع كرستوس السو كهن سمسوعت كوينو نعلم زد حنن سنعلم حاتيات حرقات ذهبنيو يسوع كرستوس سلازي كهنات كرستوس زد لنا ونزينا بزوح ناي كرستوس كهناتن ناي ملكة أدي كهناتن فاليوم تزين مثلا ناي ملكة أدي كهنات كم ناي كرستوس كهنات زبابر سبات اللو دقنا دم ما ناي لواويان كنسي كم ناي أبوثاتنا كهنات زبابر وسبات اللو كم زي كونني مسالي أو سلز غنات يعني نايا قوت عدنا حواريا كهنت قنا نايا قوت عدنا كهنات كهنت قنا انتا يا ارتر زي بالله نسهتن فتسمتن زل عالم عويتن يا زل عالم عويتن يا مثلا يسوس كرسوس زل عالم عويتن انتا يلي فلي عدنا يسوس كرسوس كهنتو ناتو يا نقوت عدنا حواريا دما نزل عالم تاي غير وميو زل عالم بعلو شيء ومي كهنت اذا كهنت زي دما تاي قبرنيو اي حلفن حلفات يبلوني حلفات يبلون هراي أبوراتنا كهنات كهنتهم كم تعب سمايا ران ربع كان كهنات السماي قدوس قدوس قد يأبير قوي تصراوي سجنا حاسي مسجنا خام مدرن سماي الملي الله يلوم زم سجن وو تنبيت إسحاق اسمع راح شو جيش فقد سلسة كم دم بار أيوه الناس مع راح شو ممتي كفقد أربعة تزلنا لك عدم أم مدري نقد يأبير قدوس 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 النعبرو كيدان الدهسي تأمر ملك عاد رسانات تأمرات أزي بملؤ زوب صحو أم درمانيو أبو ذاتنا كهناتيوم نايس ما ياويان كهنات ملأت مسالي منيوم أبو ذاتنا كهنات مدراويان عبد الزلويوم مالديم سلزي أزي آتوم كم زي مسألة سجاق زاهر عملاك عديل وميم هراي ناي يسوس كرستوس كهنات فليت كهنات يا بس تم مثلا ملكة أديك تم مسح سلاي ولا دنيا مثلا ملكة أديك تم مسح سلام تايد تبهايلو مركز أدي أستشمالون كانوا تتعز قبرون تتعز أي فلاتيو تتعز أي فلاتيو برضو سو كم صابو تفطيو كم صابو لما تعز قان زموذي زموذ تعرف كيف نعيم موتاني عبيه ربو تعاني زركب عبيه ربو تعاني زركب سلزي نعيم يسوع كرستوس مثالي نعيم مركز أدي نعيم مركز أدي كانت تسي مثالي نعيم يسوع كرستوس زقانة تقول لهم خنيا يسوع كرستوس كانتو بلهو سلزت ولد باليهودا سلزت ولد أيقونه كمودي كما يكونون نلون يهودان نكسنة يهودا كنات لما نلون ذهب منيو يسوس كرستوس يبي المسيح غيره يسوس كرستوس سلازي يود ما نبي يمسيح لك أنا بيات أوري زسات معرف سلسته كاف ولا حدا دايز لنا إنه دك إسرائيل سي منيو أنت بقولني منيو خبلو مين دك إسرائيل عملك أبطاتكم تأويجكم أنت بقولكم سي السو مني بهال تيلو من نسي من قبلهم يلوه سلمان تايلوه زلون زنبرن زمت سيون يلقات هاي قبرهم نقرهم يلوه يسوس كرستوس دماء مسجانا عن الرأي يقول رأي النائب يوهانس رأي يوهانس مراب حاله تفقد عصر شعاته سبع عصر شمانته عانه يبل زنبركن زلوكن ميتو دماء نبركو مليسة دماء تاي قبركو تنساهو قدامعين دحروائين نايم جمريان نايم ودعتان ماني أنا إيه يوحنا. فلذي نبنا موسيا استزهربو مني مالتيو. يسوع كرستوس يسوع كرستوس نعاقيد يلود الأخو كهنس شامو بمال أخو مني مالتيو. يسوع كرستوس يسوع كرستوس نبنا آدم ون عنفتار يلود تزهرب منيو. عنفتار بمال تناك مثل الناس زلله منيو. يسوع كرستوس يسوع كرستوس يسوع كرستوس كبر مسكانا نوعي اخوان بزي بكهناتو يوم ماتيوس ونجيل عراق كمان تي كاف قد حدث سوار بعثة نزل لنسان من تايلو انه هو قاد كان تقول انتخل قبر ان تخليها تنسح ان تخلي خابره فقاد ايو يلو تاي قبر يبلنا هان صحب بمن تايو بمن تايو دقالو ويدما ايلو بمن بعد طب ما بمن تاي بسلطان بسلطان بمنم نامنم تاي قبرانيو اي حاتتن اي حاتتن نما نما يمل اي ملكتن نزي لمصام لي كانت تقولو يسوع كرستوس زلمونا على دي زلمصام زي انصحال لي زلمونا على ودي
لمسام مش مصوتة تايدا عن بيروت هاي زغبر لو كان ساكا تايي فقاد يو سخا جناك كان من عمر مريلو كان عمر مريلو سلطانة كانت كان من كم ذهب مهيرو مالتيو نعبوتاتنا كهانات كم ذهبن نعبوتاتنا كهانات كيدنا كم نسحن كم رأسنا كم نمرمر كم ذلنا تزاريبو سلازي يسوس كريستوس عبزي انتاين عنري سلطانة كهنتو سلطانة نكسنتو سلطانة قيتنتو سلطانة عملاكنتو انتايو يا سلطانو ناي أكالو بحرو يا لسو بعلو كهني لقا كهانات دمائي سلازي دمائنا سلا كهنته كريستوس عمزينا يو ذلنا مالتي بمجمّريا سلا كريستوس كهنت بسلسة رجاهات كلمة أولا نغيلنا بمجمّريا يسوس كريستوس مسوعتي يسوس كريستوس انتايو يوهان نسو انجيل معرف حادة فقد عفران شعاته نوى بقو سيهات هاتيا تعالم يلي يوهان نس متمت يوهان نسو انجيل عون سيف لنا يوهان نس متمت انتايو ويا بيردانوس انهو ديش العالم انتايز قبر هاتيا عالم زرح اغيلو وي انتايز قبر جنشل اجزي ابي هير انت قال انت كاز قبر هذه اتعلم ذا طيبنا سلازي جنشل ايلو هو مالك جنشل جنشل دك اسرائيل بقوري انت عايز قبر له نبريو هذه اهتم تايز قبر له نبريو زين السحولن هذه احد قدر خبل له نبر مسواتي مسواتي سلازي يسوع كريستوس انت ايو مالتيو مسواتي مسواتي يسوع كريستوس مسواتي ابو ابراهيم معرف شعات فقد اسران شعاتن انه بعلو مسواتك وانا يبلنا من مسواتك وانا يسوس كريستوس عم نسأل يسوس كريستوس نسأل إن كلش نمن سقيل لنا بعلو ليك وانا تسقيله بعلو تسقيله بعلو سلازي بعلو تسقله بمن تايو بسلطان بفقادوني بفقادون عند جنا نرؤسو مسواتك غيرو تاي جبره تاي جبره أقربه أقربه مسواتي يسوس أقرب مسوات الممنيو بعليو نمسوات بعلو لمن تاي تباري تقبالي بزيد معنا يسوس كريستوس كهنته لك كهنيو كهنته لمن تايو يا ناي بحري عن بلادنا ناي يسوس كريستوس كهنته زي فلت أسر أنت عايز تقبل يسوس كريستوس كم لي وياك هنا كم كهنا تبقى هنا قطيو عايز تقبليو زمال دلنا عايز بلك بزيم يسوس كريستوس كهنته بزي مفلاتهم زدنا قرب بزحات يوم عزلنا هذا منا بتعمل بزحات يوم بعلوون انت هاي اليوم بسموي بزحات تهجبر يوم كما تيوم ما تيوس انجل معرف شو عاتف قد عصر تحمل شيء بسموي بزحات تهجبر يوم كما تيوم من بزحات ما تهجبر يوم صحت يوم يزيد سلذي تملكوا أنا كرسوس هي كسان من بال كما تيوم يبل الناس أنا حيلهم حجك أنا أتنا يبلنا لو بعلم أنا حمس بقولك إني مس بقولك هذا تهجبر يوم أنا كرسوس هي كسان من بال كما تيوم كابزي زاهر عملك يسورنا زيك سام بالعية الحنا ذاهر عملا ذاهر عملكم يزم صلوا الزارب وعفوا معبسلنا عوم يملسلنا الزارب وزرب عبم الأغنى يتفعلنا ذاهر عملا كم يزم سلة بيزهد صمور مع الله ويم هراي يسوع كريستوس يسوع كريستوس نسون رؤوس مسوات كون أقربه إبراهيم معرف شو عتف ود عسران شو عتن يسوع كريستوس نرؤوس مسوات بيرو عن مسكن هاي جبر لنا تسأل ويدما تسوى إبلنا ثلاثي يسوس كريستوس بمجمّر يا بعلون تايو مسوائتيو مسوائت عندنا دما بعلون مسوائته بنبعلون دما انتاي قيريو مسوائته قير أغريبي أغريبو بعلون دما مسوائتيو مسوائته استقبل دما منيو بعليو نأدام بخمزي مخنيات نأدام من نهوان نعين نعاهم نعلم بملئتها حاتياتنا زي حدا قلنا دما بزي آية بزي آية بزيء أمس كل قينون حاجة هاتنا بملو الدم شوشو وسطت إيه مسافة إدهم والعدام والهوان ورسيهم أجازم إلا النزار بذلنا وداس مريم نايسوني أقول أسيس معهم بنتك قد عشرة أربعة بذلنا مالتيو بتم قطو تايجبر نعدا نسحفة تبدأ بنا دم سسة بسقلو تدمع تايجيريو علم بملو مصر أسون مسابقون مسبهري وتمس منفس كلس عريقيو أما ليدو أيقونانيو دون تايجيرو عاريقو نسن بعلون تاي خوينو مسوات خوينو تقبال مسوات بعلو اندغنا ني ادم ني حيوان حقيات حدا بخامنيو بعلو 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 ازي اهل زي فطيوم عف زمننا بزحت منافقانن بزحت تطراطرت انتاي زغبرو زلو سر يسوع كريستوس امالادنت حتوتو زلو زلو معناتيو يسوع كريستوس غنا انتاي خوننيو
أما لادن أيقونانيو يسوع كريستوس تلمع من درت أيقونانيو لما أيقونانيو إذا لم تحن تحن تغلي خالد بلس يسوع كريستوس سلزي ناب قبل من كحت تحن تغلي خالد ودي تعال سلزي أيقونانيو يسوع كريستوس بعد لم تحن تحن تكبر ذكاء على سلزي أيقونانيو كان ذكاء على سلزي أيقونانيو كم أدمى كم أدمى أما ديوس أنجيل نعرف تسعة تلنا نعرف تسعة ما ديوس أنجيل هذا إن راح بيصلوا الدماء لنا يا يروس بهال نبرة قالوا تاي كوين عطوا نبرة هاي ما عطوا نبرة لنا سلزي قال لي سلز حام مهل من تاي كبر الليل تاي كبر الليل وين لنا يلا ينزل من سلز قالوا سنما يسوع كريستوس سي نابعام كيد كان من فس كدوس كيد كان قال لي تحوق مزلو قال من يلدي أي بلانيو أي بلانيو يسوع كريستوس فعل أنت عايز تدبريو ما عايز تفوسي تفوس ناب قال أما ليد تفوس هاي كونانيو الصبح على عايز تدبريو حما تفوسي حما تفوس قم دلوا من هواريات وانت هاي غير وميو سلطان هي بوامي سلطان هي بوامي وزحت سماع جنا عبد زدنا غور دلوا استو تايم خانو سلطة فلتيو ساتوم أما لارز الوزلو يسوع كريستوس فطر يلام سلطة عامنيو ساتوم أما لارز الوزلو يسوع كريستوس نبي يلام سلطة عامنيو ساتوم أما لارز الوزارو وزلو هواريا يلام سلطة عامنيو يسوع كريستوس جنا أما لاري هواريا نبي ملأخ فطر ديو يسوع كريستوس ناي ملأخ نتايو فتاري يسوع كريستوس ناي سب نتايو فتاري يسوع كريستوس ناي نبيات لآخر فتارني يسوع كريستوس نهى هواريات لآخر فتارة من برد هاي كونانيو سو هواري عن النبي يقوم بما فطور هاي كونانيو نسو نهى هاي ما نتنا يسوع كريستوس نهى هاي ما نتنا نتايو جمارن دم دامنيو جمارن دم دامني بأمنة كريستوس زي آمنة سب تاي يبلونيو دحنة يبلونيو كريستوس كريستوس يسوع يسوع مبالا هاي كونانيو زي دحن ويتاي ويتاي مبالا تراي هاي دحنانيو هاي مقبار يدلي أيو ويتانا ختبل تخون كاس ناي ويتانا يسوع كريستوس إذا هاي مقبار يدلي أيو نفسان أموز بلن حرز يتقولنا خم يدير مع ويتانا إلنا خم دحين يكاين إذا جنا تقول لي زبلنا عند حرز يسألنا يسوع كريستوس إذا زنا عند حرز يفتصمنا خم يكرنا ويتانا إلنا ندحين أي كأدليو يسوع كريستوس ويتانا خيبلنا أما لا دنتنا أيو ندحين دحين هذه اللني دحين هذه اللني يسوع كريستوس أما لا دعيكونني يسوع كريستوس سنتايو تمالادي ويدما تلماني وتلماني كهنوتو تمزي آيا كهنوتو بحري آويت يا سلطانة مكنو بسنوتو بحري آويت ويدما عملاك آويت يا سماي آويت ونيا سلزي يسوس كريستوس بعلو مسوعة مسوعة أغراب كوم برمان تاينيو مسوعة تقبلون حاتيا أدامن هوان انت انت أبسو بملو تايز غبر النايو إذا مسألنا يكبر مسكانا العيون، مسكانا والذاريار يكون، كبر مسكانا العيون، زي أبي زي مفلاتهم الصحاتون تجاقوين سبعة هاللونا غير عملاقنا بلبنان أمي بلسلنا، كنا كروستوس زي آية مسكنا تهاريات ركب على الوادي، يا بالله كنا تهاريات شو تايز غبر آية، جعد لا كنا ذي كنا ذنبيا، كنا ذم الأكل كويتر، أنت هيا يجوز كروستوس زي شمايا. كهنات ملك الطريق نايمانيا بعد الجماعة بملو كهنات قنا طاي قنا تنيا ناي بعلو جنزبو ناي بحرو عيب لنا مالتي سلازي يب لنا برهنا تعلم كدس باولوس إبراويان معرف شو عاتف قد أسران شو منتن كهنات كريستوس زل عالماوي يب لنا كهنات يسوع كريستوس انتايو زل عالماوي كهن ليك كهنني سلام انتايو كهن زبها كاهن انتاي زقدر مسوعتي اقرب يسوس كريستوس تاي غيريو تاي غيرو مسوعت انتاي مسوعت اقريبو مسوقون ندم اقول انا كان اسوقو من دم اللي بقربنا هاي من مسوعت يوم بقربنا يعني يسوس كريستوس ابوراتنا كهنات امالتيوم امالتيوم سلا سغا خاندم كان من انتاي غبر زبليوم ما حارس بليوم يسوس كريستوس غنا سوقو امسكل قورس خلو دم دم ما كفسس خلو كابلي توسترا كساب قرانيو دومن نفس سقيد كلوس أمال يدل نادي أمال يدل نادي كونا ليو نصوص انتا يتغبرك دومو بعلو تا يدلنا مسواتو كونو أقربلنا بعلو مسواتي سقو اندومن اندقنا بعلو نسقو اندومن تا يقباريو أقرابي بعلو نسقو اندومن نتهن نتقبل دمان عبسان انتا يتغبريو زدام ساسي
سقوه عم مسكال سقيلو نفس دمنا عم تايز خديو ها سقوه عم مسكال سقيلو ويد منا عم قابل كرت ما قدر أوريدو نفس نفس يل قيلو نفس يل زنا برا نسات تايز دبريو زو طيو قدام أي بيتروس معرف سلست كاف قد عصر شو من تمالتيو نزوم هو تاني سات قيلو سقيل وريدو تايبي وري لنا وحقيقي بربيرو نجنة وسيلو وني لنا كبر مسجانا نعوي يخون كبر مسجانا نزقوي تازي يخون ازو يقوي تانا أملاكنا نمرحنينا كريستوس نبروس تايس لذا غير النايم كميز مثلا ما ننكسر حوزة يخيل يبرك هنا دحنا سلاذ فتس أمل نايم هراي نايم يسوس كريستوس كهنات ذا العالماوي ظهرياوي فتصوم دمائك انت هاي دمائيو فتصوم فتصومي قولوا لزي بحالي يبلوني نايم لي واويان كهنات قنان تايو فتصوم هاي قنان قولوا لي ذا العالم ذا العالم بنزوبيا رأي يوحنس مراح حدا كافقود في الدشتة رأي يوحنس مراح حدا فقود في الدشتة يوحنس برأي وتعيلو عزي إنه نحنا كهنات كنكونو تاي جبرنا كهناتو جبرنا يبل نحنا سي أقول قلت كنكونو تاي جبرنا كهناتو جبرنا يبل ما تي جبرنا إزي ما لو تسي يوحنسي علم دمل وكهناتو قلنا خنا قول قلوا يلو يوم زبلو تاي يوم زبلو يوحنس أبرايو نحنا أقول قلتو كهنات كنكون جبرنا مبالوسي كل ساعة تاي مخانيو كهل مخانيو مزبل تاي سوون يوم زبل سواد يوم تيلنا نها واريات كم يجرم تشيمم تاي يكبرون يوم أي فلتون يوم زلت أنا كهنات تاي مخان أي فلتون يوم بفتصن بفتصن كهنات كهنات اللون كهنات زي قلنا أي فلتون يوم لليوم أي فلتون يوم كهنات تايا ولا حنتي بمسحاف كانت لي واويان كانت ملكة يديك يقول يوم كانت انتايو الكايوم كانت انتايو يقبرن يوم ايه لليون يوم ايه لليون كانت انتايو مخانو زي للي يسابد ما سلا كانت عبوتاتنا سلا كانت كرسوسن سلا كانت ملكة يديك ان لليو خزارة بنا يخليو ايه كعلن يوم ايه كعلن نزي سلا زخوانا نعلم بمول انتايو يورك زي عبير يمدلو كهن غيرو يوم مالي سلا زو كلنا كهناتنا نتحفل باترا يزد لينا أنت تسئل كاموس آي متاون يزد لينا تاينا نحنا كهناتنا يبلو معه باعلم باعلم أبوضحتنا كهنات باعلنا كهناتنا إلو مزيئو أبوضحتنا واناكم إلو مديو ونجيل انت عيزو لنا يسوس كرسوس من كهنات نهارة تايروو شايموهم ديكوان انت لنا زمسو باعت زيوم قنان الرسول انت عيزو بالنازل لو تيلنا يسوس كرسوس نعانا انت عيقيرنا يو كهنات قيرنا يو نقول لسا بكهن قيرو ديو يسوس كرسوس نكروسوس دسعاب بملو امكن دا يوم نيرا كتاب شو عات عدا قايد بليو كتاب حمش تشيح بليو كتاب شو عات تشيح بليو كتاب زي آتهم قنام مروس آت حريات دسعاب اسكن دا يوم ميتن عسران يوم كان ميتن عسران دماتهم عسر تخلط تتايز اللوم يوم كهنات يوم تنسلاسان شدو شد دمان تايوم قدساتان استيال عند قنا دماتهم عمر تنتايوم حواريات عرد اتي تمهارو يوم سلزي يسوس كرستوس كهنة ذهابا نمانيو تتبهيلو نمانيو نعصر تخل التهوارياتيو نعصر تخل التهوارياتيو سلزين عالم ملوك كهنة انتزوها ميرو تايم قبرو نيرو نشو عات عداغان نشو عات تشحن نحموش تشحن نبيت الاسرانين نسبعا قدفتان كومو دماء نسالها نشن كدسها نستن تايم قبرو نيرو كهناتي خم بلا نيرو قن كومو سلزي كونان تاي بلنن كهناتي خناي بلنن ماتيو بزي مخنيات دماء قدس بيت كريستيانا كهنات مؤمنان كريستيان أنستي تاي كونانين كهنات يقبل لنانيو إذا يوم ببالنا قناع أنستي نطهانا يكونان ما لكنا يكونانيو كوما يكونانيو هذا أنا دك أنستيو بزدك تبعتيو دحنا تاي تغير لنانيو تفاس يمل لنانيو سيد أنا كهنات قبر منفس قدس تاي قبر لنانيو
أي مرس أن نكهنز تمرس وطاي زخوني يوم نايل نبز قدمه استحارو يتراي تتوي عم تمهيرهم تمهيرهم دماء تاي تغيرهم تشيمهم بزي دماء بكهنت ناب عالم تاي غيرهم تلا أيهم سلزي كدوسات عنستي نعلم ونجل كسبكا تاي قبرانين تاي قبران كما انزم السلاء أبيت كسبكا مبر كابزي وطيان أب أطرانس وطيان تاي قبران يتفقد اللنن كسبكا يتفقد اللنن لقنا سريت كبا يتفقد اللنن كمن أي كهانات قبرة كهانات كسرها أي تفقد اللنن ما أدري فخال أيد ما خال أيد ما رأيوها نسمع راح مش فقد عسرته زم تقوى نتبتات رأيوها نسمع راح مش فقد عسرته كهانات قبر كايوم عم مدرخ أنا جوسو كلها توم كهانات قبر كايوم عم مدر المان تاي قبره نجوسي بالنجوسو أبزي إنه يوم من يوم تلنا من يوم تلنا سماياويان ملأت يوم سماياويان ملأت نايم مدرن تايوم ينايل يوم أمانا ويان كهانات أكلم سلاس يزلو يوم سلازي نعوهم تايبلوم سخاتكم سي تايوهم يبلوم كهانات يخوم يبلوم بوهم مسالي دم أنا بوراتنا كهانان تايبل نسخاتكم كهانات قبر نعاتهم كهانات قبر كايوم يولي زارما رأي يوهانس ملأك زي أبهر مطيون يوهانس زرقالة طلو عبد سيد خطمو زي آية نقول لسب كهانات قبر كايو زبرس يلن يعبو بعلوم تايم زقبرو كل سب كهانو يلوم سلزة أمنو زلو بعلم أبو غامت حفزي اللي بعلم نعلم تاي قبر مالاتيو كل سب كهانو يلوم يسبقو إذين مجمّر ياقذي السبق سب منيو مارتون ليترز بحالو نعلم نمجمّر ياقذي عصر تشد الشيخ بلا زمن حلدك كرستوس تحرش شحين شد الشيخ ميتن شحين شو عطا ميتن عامت هات نبلو تاي قوين مالاتيو كهنات كل سب توهي بيلو السبق خيب ملكو تكسحب شو عكا ميلا بيت كريستيان تاني حانتا تبهي لهم قنا ملسي اللاني سلام من تاي حجة قد مربعة بيت عامة يوم يا جميرام يلن يمالتي يلن تفاع زمتو سبعة راي سلز غونو قنان تايم زمتو إذ يوم ززارو بمالتي هراي قداماي بيتروس معراف كلتاي كفقد حمشة دما قداماي بيتروس معراف كلتاي فقد حمشة دما قدسان كهنات كوينوم أبا أملا قد قبل تقوانا مسوعة من تخطى قربو عمن فساو بيتو تحانو صوي بالمالتي قدسان كنتاي تتكونو يا غير عامة ننتمنا من قبل دغونا مسواته من تقربسي كهانات كوني بالازي قدس بيطروس تصحفه نامنيو اب اسيا سلازن رؤسهم كهانات نازبل سحتت سلازن لهم نقول ساعات نتحف تزمت أول معن كفي لهم زي يوم يوم تم تقصها زي يوم وانتهى يكون يوم ذات قصة زي عالم بملؤه كهانيوس انتهى تبلنيا انتهى تبلنيا قدوس بيتروس مؤمنان عند جناد ما كهانات نجرو شيمو سبيخو بيت كريستيانا هانيوس ومسجدها ناو أعمل أخطاء كله كل خاطر نمؤمنان نعهاتكم قبل مسؤات قريكم أنتم تقولوا زبولهم من يوم كهانات يوم كهانات مؤمناني بلنا يلا نابزي تاقو رأب كل مؤمنان مقبول مسؤات يقربو تيلنا تاي سلزقوني يوم كاينا سلزقوني يوم كاينا سلزقوني تاقو ينام تم مؤمنان زي يقربو شعو أبزي تاي يقلتني مالاتي يوم تاي يقلتني يوم كل سنة كاينا يزبرس اي يقلتني يوم فعلوم تاي يقربو نزك أبزي ساعتو من قزار أسو من المتواي تاي يقبرو النو تبهيو كل ساعت مزحفي تواوي يعلو يوم نرأسو من نعوهم تسمع عندما تاي يزقبر تاي يزقبر يبلنا هات أوين تافي إني زتعرف بلنا كهلا أي ملك تبي تروس معرف سلسته كافقد عصر تشدشة إنه توم حمقالاتن نزك كل ساعة نتحت دم أنا بجزء أفقارهم زت أوي علىو كدوس باولس أم ملك تاتو بجس مسدير زلوا وملك تصحي في إبر كدوس بيت راسي لازم الصوم توم توقع عادنا أن تاي قرون كل ساعة نتحت بجزء أفقارهم زت أوي علىو نتفعت جزء رسوم دم كخونو ميبلنا زاهر أملاك أتفعت جزء رسنا يصورنا سنان قالوا أتن كام متفع زاهر أملاك يصورنا كهنتنا عالم بملو تهاي تجبرنيو هذا هو مهبل منفاس كدوس حادي منفاس كدوس حادي أهادو وتو منفاس كدوس إن بلعب كداسية تهاي سلز خونيو منفاس كدوس حادي هو إلى ما بوراتنا بكداسية بزي تجمر تهايو منفاس كدوس تهاي سلز خونيو حادي قدامي من لغت بيت روح معرف عصر تخلتي كاف قد أربعة منفاس كدوس حادي وهو تحت قنا كنديو بزحيل لنا سلازي نعم منفاس كدوس قلبة حادة دماء تايو كهنة كهنة دماء نقول له سبا يكون المنفاس كدوس عديلوه نقول كهنة زقبوهم كهنة شيمو تايو
كهنة العدل وام سلازي كهنات نقول له سبب توهاب عي كونانيو كهنات سي نمنا من توهاب يو لما جمريات أويعو مهيرو حرم بمهار حاري هاي سبب رميو شو مميو شو يمد ما بكهنات أتمقو أقربو أنا السحو ميرون أندل كو دهنا تكليل أسرو النابلة هاي سبب رميو مزي أتم شوما ميام كهنات مبرتو خونا سب تاي قبرانيو خمزين مقبار سلطاني يبلونيو مأمنام بملونا تاي كوناينا كهنات تاي كونانا أبقد في كريستيان كل سب كهن ديو هاي كوناني السو خمزين زمن زر لو سبات كام مارتون لتر زجمرو أعطر في شخول زمن زمت أوف السفنايو ناي كاتي دي قاويت بيت كريستيان كهنات تأمن من سلد نبرت تاي مقيرو نعو المقوان كهنات هاي يدلل امكات هاي يدلل قربان هاي يدلل نهبلو زطوفيهم مارتون ليترن قالوا نعوذ مسلو صعبتون مالتي كل ساعات ما صحفتون بغزار سخام ترغام صغم يبلونيو كلنا كهناتنا بامن ترينا ندحن انا بولو زخود يوم مالتي بزين مغبار مالتي انت عشا انت عشا انه بامن كدحنيه تبلا الله خايب لنا يا يعقوب هواريا عمل اختو شيطان كون املاك تاي غبريو يامني سيدان تاي تاي قبرني زاغير يا ابن ابو امنات قد حني الله ومالتي كم سيدان صقم الله ومالتي كاين نسح دله يقوي كاي صون غبره سناي غبره تروفات كاين زرح دله يداي زغبر بامنات ترايات الدحان بصقو ترايات الدحان سسان شدشتن مصحف تنبر قالو اي نفلتن من يقوم يلو يلني قوم يلني سسان شدشتن مصحف تراينا اغزاهير مصحف زبلالنا دي يلني بعلا سانشدوشن انا سانشدوشن ايكونكون كابون لعلي ايه 81 بليا بعلا ساعتهم قنا كاب انا لعلي سلازي مهارو مارتن لوتر تاي غبرنيو سانشدوشن نايلوم بز طفي يوم يوم غير املاك كاكم يوم يصورنا ناعاتهم دمانا قدس بيت كريستيان ناعتنا يقدم بيتهم يبلسلنا امين سلازي سلطانه كهنت كهنت كندي درجه يزلوا سلازي يقولنا لكن أنا أقول لك أن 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 أنا أقول لك كنت تقول لي أبزي نريد كل ناس بقى تجعان تقول لنا تاني مقبرة تقولين ناي تحتنا فرحات نكدر لي مال بزاي تحتنا بزاي كعف فرحات عملك مسجني كعلي بفتح ما يكعلني جبرة دي كلنا هذي مزنجاي نجنا دم ما دجبرة هنا تك هذي مزنجاي لحروزي دم ما ناب هنا تاي جبر بدون قل النا ويد ما بمن تاي بتكلي تمر يو تاي جبر كونه تيقبل مالك كبخل التين كنا توصل علنا لنا حكاي عنت بمن تايا لبحتو النان عالم بحتي خاطخون كاب بمن تاي بدنقل النان مالاتيو بدنقل النان دقنا دما بمن تاي كاها ليتي تعال تبيا ثامتي خاديا قون كالغان دقنا ها انتاي تقبر تحرزي كهنت ترايخا تعد المالاتيو تشيام قذابير من فس قدس بزحازة وسعات معالت المالاتيو سلازي كهنت كم زيا بس النا تبحال قنا تاي قونا تنيا بزي كهنت زي اي تسجرنيا عطبي سلات كاس نعطي بس النا تاي يقبرنيو أي سجرني بمن تاي زغية لما جم رياضي كنا ها بدن قلنا قالوا وين دفريو كهنا بمن تاي كان بدن قلنا بنت هنان بس نم مجبار ككلو كلو دن قل ما لا تسجعوا يا دن قل تراي كنا نيو تاي كا دن قلنا يا دليو بحلنا دن قلنا يا دليو بحلنا ما لا كفو كان محساب تقط أبسب مخان ما لا فيه كفو كان مزرع كفو كان مسمع عزي كلو زلي تسرح الحرقوين تاي كبريو دن قلي دن قل بهاي ما نو توه زي بلو دن قلي دن قل ودلا زي بلو مالتي عمت الرشتا بنقول انه كنا نتوصلوا اني حد ما قوموس ابيسكوبوس كابو تا يخون تا يخون باباس يخون باباس
አባሳት ንባባሳት ድማን ታይጎብሩ ታይጎብሩ ሲኖዶስ ተገሩ ሊቀ አባስ ቆሙ ድማ ናይ ኩሎም ድማን ታይገብር ፓትሪያርክ ሲየም ማለት እዚየም የም አብ ቅዱስ ቤተ ክርስቲያን ና ዘለው ሀብታት እዚ አቶም የም ስለዚህ ክህነት ዝበሃሉ ካብ ዲቁና ክሳማዕ ዘለው የም ሰብጵስና ዘለው የም ክህነት ደረጅኡ በዚ እዩ ዝስራዕ ብቅዱስ ቤተክርስትያን ና መሰረት ከምኡ ድማ ክንደይ ዓይነት ክህነት እዩ ዘሎ ባዓል ዓይነት ክህነት እዩ ዘሎ መንን መንን ይበሃል ክህነት መልከ ፀዲቅ ክህነት መልከ ፀዲቅ እንታያ ናይ ምን ምሳሌ እያ ዘለዓለማዊ ኮይና ናይ ምን ምሳሌ እያ እግዚኣብሔር ክህነት ዘለዓለማዊ ምሳሌ እያ ማለት እዩ መልከ ፀዲቅ እዩ መልከ ፀዲቅ ናይ ምን ምሳሌ እዩ ክህነቱ ናይ ምን ምሳሌ እዩ መስዋዕቱ ናይ ምን ምሳሌ እዩ ኢየሱስ ክርስቶስ እዩ ስለዚህ እዚ እዩ ማለት እዩ መልከ ፀዲቅ ግና ካብ ምን ወገን እዩ አመን ወገን ይዙውለ ሰባይ ኮነን ይዙ ዘዋት ምስተናዓና ከይንዳና ገር ካመኒው አብኖ ወደካም ይ ማለት ነው ወደካም ስለዚህ ክህነቱ ግና ምስሌዋውያን አይኮነን ማለት ነው ከምዚዩ ካለ ድማ ክህነት ሌዋውያን ካለ አይመኒው ሌዋውያን ሌዋውያን ድማ ወለዶ ታይገበረያ ታጥረያ ብሌው ካብሌው ወይ ካብ አሮን ከሳብ ካህን ዘካርያስ ታይገበረያ ታጥረያ ካብ ወጣ የላንያ ታክህነት አብ ነገደ አሴር አብ ነገደ ንፍታሌም ከነን አላዲያ አብ አሮን ወአብ ይቅረታ አብ ሮብ የላላዲያ የለን አብ ይሁዳ የለን የለን ስለዚህ ሌዊ ሌዋውያን ዘወለደዩ ዶቁር ትራየም ታይኒሮማ ብሉ ይዳ ካህናት ሌሮማ ስለዚህ ገደብ ድማ አለዋ ካብ አሮን አመንያ ናብ ካህን ዘካርያስ ካብ ካህን ዘካርያስ ግና ነ ሐዲስ ኪዳን ከነ ስለዚህ ሆነ በዮሐንስ ታይገሪ በዮሐንስ በቦታና ሐዋርያትን ይመስረተልናይ ማለት እዩ እዚዩ ድህረዚ ድማ ከህነት ሐዋርያትን ከህነት አቦታትና ካህናትን እዩ እዚ ከነዚ ድማ እንታዩ ዘለዓለማዊ ዘይሰዓት ነዲዩ እንደ በመን ድማ ዝተዋሃበዩ ወይታና ኢየሱስ ክርስቶስ ንስሙ ምስጋና ይሁንና ማለት እዩ ስለዚህ ከህነት ናይ ሐዲስ ኪዳንን ከህነት ናይ ብሉይ ኪዳንን ግናንታ ያለውን እዩ ንሱ ናይ ብሉይ ኪዳን ክህነት ናይ ምን ምሳሌ እያ ምሳሌ ሐዲስ ኪዳን ክህነት እያ ምክንያቱ ሌዋውያን ስርየት ይጎብሩ ነይሮም ስርየት ይጎብሩ ሆሎ ግን አንተ አይጎብሩ ነይሮም ታይጎብሩ ነይሮም ነው ኃጢያት ወድሰ ህድገት ገይሮምስ ንገነት ምታውን ታይጎብሩ ነይሮም አይኸልን አሮን ካህን ነይሩ ስርየት ኃጢያት ገይሩ ንምታይ አተወን ንገነት አትዲ አይካልን ይየለን ገነት በመክንያት አቦን አዳምን ሄዋን ታይኮይና ታዓጽያ ኢየሱስ ክርስቶስ አመስቀል ኮይኑ ግን ታይገርዋይ ከፊቱልናዩ እዚ ስልጣነ ከነዚ ድማን ማን ይብወሚው ናአቦታትና ሐዋርያት ቆሙ ድማ ናአቦታትና ካህናትና ሕጅ ማለት እዩ ሂብዎም ሂብዎም መንፈስ ቅዱስ እነሆ ኣብ ቅዱስ ቤተ ክርስቲያን ታይ ገይሩ ሸይምኩም ኢልዎም ኤጲስቆጶስ ገይሩ ሸይምኩም ኤጲስቆጶስ ዝበሃል ዘሎ ብሕቱም ድንግልና ብድንግልና ብንፅህና ዓለም ብምምና እንታይ ዝገበረ እዩ እንታይ ዝገበረ እዩ ንዓለም ዘፀልአ ንእግዚኣብሔር ድማ እንታይ ዝገበረ እዩ ዘስመረ እዩ ዘስመረ እዩ ቅዱስ ጳውሎስ እዩ ንባዕሉ ድንግል እዩ ንባዕሉ ኤጲስቆጶስ እዩ ንባዕሉ ታይ ዝገበሮም እዩ ንዓኣቶም ናይ ኤፌሶን ኤጲስቆጶሳት ዝሸሞም እዩ ስለዚ ኣብ መጨረሻ ንቤተ ክርስቲያን ሓደ ራሂብዎም ከይዱ ከሎ እንታይ ኢልዎም መንፈስ ቅዱስ ኣብ ቤተ ክርስቲያን እንታይ ገይርኩም እዩ መንፈስ ቅዱስ ገይሩ መንፈስ ቅዱስ ኤጲስቆጶሳት ገይሩ ሸሚኩም ንኩሉ መጓሰ ድማ እንታይ ገበርዎ ኢልኩም እዩ ዋስይዎን ሓልውዎን ኢልኩም ኢልዎም ስለዚ ቅዱሳን ኣቦታትና ካህናት ኣብ ቅዱስ ቤተ ክርስቲያን እንታይ ኣለዎም ናይ ንጉሳይ ናይ ምንማይ ምእመናን ማለት እዩ ኣብ መጨረሻ ድማ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክህነት እዩ ክህነት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናይ ባህር ክህነት እዩ ክህነቱ ፍፅምቲ እያ ክህነቱ ድማ ዘለዓለማዊት እያ ዘለዓለማዊት እያ ክህነቱ መስዋእትን እንደገና ባዕሉ መስዋእቲ ኣቕራቢ መስዋእቲ ሊቀ ካህን ይኸውን እንደገና ተቐባሊ መስዋእቲ ድማ ምስ ኣብን ምስ መንፈስ ቅዱስን ኮይኑ እንታይ ገይሩ እዩ መስዋእቱ ተቐቢሉ ሓጢኣት ኣዳምን ሄዋን ካብ ዓለም ደምሲሱ እዩ ካብ ባህርነት ሰይጣን ነፃ ዘውፀና በዚኣ እያ በዚኣ በዛ መስዋዕት እዚ ኢና ካብ ዓለም ነፃ ዝወፃና ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ምስተሰቐለ ካብ ኣደና ቅድስቲ ድንግል ማርያም ዝወሰዶ ስጋን ነፍስን ደምን ደም ካብ መን ወሲድዎ መለኮት ካብ መን ዝወስዶ ደም ኣለዎ ዲ መለኮት ካብ ቅድስቲ ማርያም ስጋ ካብ መን ዝወስዶ ኣብ ቅድስቲ ማርያም ንቅድስቲ ማርያም ዘቃልሉ ሰባት እኮ ኣብ መስቀል እንታይ የገበርናን ዝብሉ ሰባት እዮም ኣይድሓናን ዝብሉ ሰባት እዮም ኣይድሓናን ስለምንታይ ደሞ ድሒና እንተ ኢሎም ናይ መን ደም እዩ ናይ ኢየሱስ ክርስቶስ ደም ናይ መን ደም እዩ ናይ ኣደና ቅዱስ ድንግል ማርያም ደም እዩ ስለዚ ካብ ኣደና ቅዱስ ድንግል ማርያም ዝተወሰደ ደምን ስጋን ንዓለም ብምልኡ ታይ ገር እዩ
بعلو عن مسألة أقربه ومسوات غيره السو أقربي السو مسوات تقبل مسوات كوين عالم بمرأة تعطي غيره نسعى وصيه كبر مسجانا نقول أنا مرحين عن يسوع كريستوس يخون رمسجانا نعوي يخون رأي النهار الناس قصة لنا كبر مسجانا أملك وتوداس ينعوي يخون رمسجانا أملك وتوداس ينعوي يخون رمسجانا أملك وتوداس ينعوي يخون آمين كبر مسجانا ندنا على سنجل مريم يخون رمسجانا ندنا على سنجل مريم يخون كرسان ملائكة نقولهم كرسان هريان الظاهر أملك كبر مسجانا يتحيو رتر زي بالله نتهت القدسين أرثوذكساوي توارد هيمانو تزي مستيرة هنا تزي مستيرو تلقي نفس أم تؤذي بصح مستير فزي نزل عالم كحلو أن الظاهر أملاكنا تقول الصغاري هنا لنا بطاتنا كهنا تخبيرنا مستيرة هنا تحلينا مستيرة هنا تأمننا أنت أمامنا نمسكرنا أنت نبر الظاهر أملاك يبقى عنا سمعكم ني الظاهر أملاك هفتو قبرو وطلت وني لسمعهم وصبحت لك الظاهر لقول ولا ريتو دنقل ولا مسقلو قبرو هايال أميجي زيو وسكال عالم آمين.